أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. كتاب الآداب. باب السلام. مانا بۇ ئاداب ئەخلاقنىڭكى كىتابلىرىدۇر، كىتابىدۇر دەيدۇ ئەمدى. بۇ يەردە ئەمدى بىسمىللاھىررەھمانىررەھىم دەپ باشلاپتۇ. قارىغان چاغنىڭ ئۆزىدە چوڭ بىر مەزمۇن تۈگەپ، ئۇنىڭدىن كېيىن بىر مەزمۇنغا باشلىغانلىقىنىڭكى ئۆزىنى بىلدۈرىدىغان بىر ئىش ئەمدى بۇ. ئەمدى بىز ئەمدى مىشكاتىل مىسابىھنى ئوقۇپ، ئەمدى باشتىن تارتىپ مۇشۇ يەرگە كەلگۈچە بولغان ئارىلىقتا ئەھكام، يەنى ئېتىقادىي، يەنى ئىمان، بۇنىڭغا ئالاقىدار بولغان نەرسە، ئۇنىڭدىن كېيىن ئىسلام دىنىمىزدىكى ئاساسىي رۇكنى بولغان، يەنى ئىبادەت ۋە ئىبادەتتىن كېيىن مۇئامىلات، مۇئامىلاتتىن كېيىن، ئاندىن كېيىن نىكاھ، نىكاھتىن كېيىن تالاق، ئۇنىڭدىن كېيىن شۇ ئۆزىگە ئالاقىدار بولغان بەزى مۇھىم مەسىلىلەرنىڭكى ئۈستىدە توختالغان بولدۇق. يەنى توختالغان بولدى، يەنى مۇسەننىپ. ئۇنىڭدىن كېيىن، ئۇ تۈگىگەندىن كېيىن ھازىر ئەمدى ئەخلاق، ئادابى ئەخلاققا، شۇنىڭغا ئائىت بولغان ھەدىسلەرنى دېيىش ئۈچۈن شۇنىڭغا كېپتۇق ئەمدى. ئەمدى كىتابۇل ئادابى. يەنى ئاداب دېگەن نېمە ئەمدى؟ ئەمدى ئەل ئاداب دېگەن، يەنى ئادابۇن دېگەن بۇ ئەدەبۇننىڭكى جەمئىسى. ئەدەبۇن دېگەن، بۇنى دا ھېلىقى چۈشەندۈرۈشتە ھازىر بىر قانچە مەزمۇن بار. يەنى بىزنىڭكى ئۇيغۇر تىلىدا ئاداب ئەخلاق دەپ ئاتىلىدۇ. يەنى ئاداب ئەخلاق، يەنى ئەخلاق دېگەن گەپ. ئەمدى شۇنداق بولسىمۇ، بەزى ئۆلىمالىرىمىز بۇ ئەدەپ دېگەن نېمە دېگەن ۋاقىتنىڭ ئۆزىدە، ئەدەپ دېگەن، يەنى سۆزىدە ۋە قىلىقىدا مۇشۇ داڭلىنىدىغان، يەنى ئىككىنچى بىر ئادەم شۇنىڭغا قاراپ، ما ئادەم ئەجەب بىر ئوبدان ئادەمكەن، ئوبدان ئىشنى قىلدى دەپ، مانا مۇشۇنى ئىشلىتىپ، ئۇ ئادەم ئۆزىگە ئۆزلەشتۈرگەن بولسا، بۇنى ئەدەپ دەيمىز دەپ شۇنداق دەيدۇ. يەنە بەزى ئۆلىمالار، يەنى ئەدەپ دېگەن، ماكارىمۇل ئەخلاق، يەنى ئېسىل ئەخلاقنىڭكى ئۆزىنى بۇ ئادەم ئۆزىگە مۇجەسسەملەشتۈرۈپ، بۇ ئادەم ئۆزىگە ئالغان بولسا، مانا بۇنى بىز ئەدەپ دەيمىز دەپ، مانا مۇشۇنداقچۇ دەيدۇ ئەمدى. ئەمدى يەنە بەزى ئالىملار، يەنى ئەدەپ دېگەن نېمە دېسە، ئەدەپ دېگەن گەپنىڭكى ئۆزى، يەنى ئىنسان ئۆزىگە ھېلىقى پەزىلەتلىك، يەنى ناھايىتى ئوبدان ئىش قىپتۇ، بەك ياخشى ئىش قىپتۇ، ياخشى گەپ قىلىدىكەن، ياخشى گەپ سۆزنى قىلىدىكەن، ھەرىكىتى ياخشىكەن، ئوبدانكەن دەپ، مانا مۇشۇ نەرسىنىڭكى ئۆزىنى ئۆزىدىن ئۇ ئادەم چىقىرالايدىغان، مانا مۇشۇنداق، يەنى شۇ ئۆزى رەسمىي، يەنى جاپا تارتىپ، يەنى ھەرىكەت قىلىپ قىلىدىغان، مانا مۇشۇنداق بىر ئىسىمنىڭكى ئۆزىنى بىز ئۇنى ئەدەپ دەيمىز دەپ مۇنداقچۇ دەيدۇ ئەمدى. بۇنىڭكى ئەسلى لۇغەت مەنىسى ئەدەپ دېگەن. بۇنىڭكى ئەسلى لۇغەت مەنىسى، يەنى توپلاش ۋە جەمئىي، يەنى دۇئا، يەنى چاقىرىش. يەنى بىر يەرگە بىر ئادەمنى يەنى توپلاپ، چاقىرىپ توپلاپ قىلغاننىڭكى ئۆزىنى ئەسلى ئەدەپ دەيدۇ دەيدۇ. چۈنكى ئەرەبچە تىلنىڭكى ئۆزىدە مەدۇبەتۇن دەيدۇ. مەدۇبەتۇن دېگەن گەپ ئەمدى بۇ داستىخان دېگەن گەپ. مەدۇبەتۇن دېگەن داستىخان دېگەن گەپ بولغاندىكىن، ئۇ داستىخاننى سېلىشتا، بىر ئادەمنى قىچىرىپ ئۇ يەرگە داستىخاننىڭ ئەتراپىغا ئادەم توپلايدۇ. مانا بۇ ئېتىبار بىلەن ئەدەپ دېگەن گەپنىڭكى ئۆزى ئەسلى لۇغەت مەنىسى مانا مۇشۇ دەپ ئاشۇنداقچۇ دەيدۇ ئەمدى. ئانداق بولغاندىن كېيىن بۇ ئەدەپ دېگەن نېمە دېسە، ئەدەپ دېگەن مەدۇبەتۇندىن چىققان بولغاندىن كېيىن، بۇ ئەدەپنىڭكى ئەسلى مەنىسى، يەنى لۇغەت مەنىسى، يەنى بىر ئادەم باشقا ئىنسانلارنىڭكى ئۆزىنى، مانا ئاشۇ ياخشى ئەخلاق بولۇشقا، باشقا ياخشى ئەخلاق بولۇشقا قىچىرىش. يەنى قىچىرىشنىڭكى ئۇسۇلى جىق. سۆزلەش ئارقىلىق، قىلىش ئارقىلىق، يېزىش ئارقىلىق. مانا مۇشۇنداق بولغان بولسا، بۇنى نېمە دەيمىز؟ ئۇنى ئەدەپ دەيمىز دەيدۇ. يەنى بۇ قىچىرىش بولغاندىكىن. شۇڭا بۇنى ئەرەبچە تىلدا يەنى ئەدىب. مەسىلەن، يازغۇچىنىڭكى ئۆزىنى ئەدىب، ئۇدابا دەپ مۇشۇنداقچۇ ئاتىلىدۇ. ئەمدى ئەدىب دېگەن، يەنى بىر ئادەم ئۆزىنىڭكى شۇ يېزىش قابىلىيىتى ياكى شېئىر ئوقۇش ئارقىلىق، ئۆزىنىڭكى تالانتىنى كۆرسىتىش ئارقىلىق بۇ باشقا ئادەملەرنى ئاشۇ ياخشى ئىشقا ئۈندەش. يەنى ياخشى ئىش قىلىشقا ئۇنىچۇ يېتەكلەش. بۇ نېمە ئۇ؟ ئەدىب. يەنى بىزنىڭكى ئۇيغۇر تىلىدا ئەدەبىيات. بۇ ئادەم ئەدەبىياتچى ئىكەن. ئەدەبىيات دەپ مۇنداق دەپ ئۇيغۇر ئەدەبىياتى دەپ مۇشۇنداق دەپ دەيدۇ. بۇ يەردە ئۇيغۇر ئەدەبىياتى دېگەن گەپ، يەنى ئەدەب، ئەدەبىيات دېگەن گەپنىڭكى ئۆزى. بۇ ئۇيغۇر تىلىدا يەنى شۇ يازغۇچىلار، يەنى قەلەمنى ئىشلىتىش ئارقىلىق ئۇ ئادەم پىكىرنى، مانا ئۇ ئادەم ئۆزىنىڭكى ۋۇجۇدىدىكى پىكىر ۋە ئۇ جەمئىيەتنى كۆزىتىش، قانداق ئىش قانداق بولىدۇ، قانداق ئىش ياخشى بولىدۇ. مانا بۇنى دېيىش ئارقىلىق ئۇ ئادەم خەتنى يېزىپ، دەپتەرگە كىتاب قىلىش ئارقىلىق خەقنىڭكى ئۆزىنى شۇنىڭكى ئىچىدىكى ياخشى ئەخلاققا، مانا يېتەكلەپ، يامان ئەخلاقنىڭكى ئۆزىدىن ئۇنى توسۇش. مانا بۇ نېمە دەيدۇ ئۇنى؟ ئەدەبىيات. مانا ئەدەبىيات، يەنى بۇ ئادەم ئەدىبتى، ئەدەبىياتچىتى دېگەن گەپنىڭ ئۆزىچۇ، مانا بۇ ئەمدى. ئەمدى بۇ يەردىكى كىتابۇل ئاداب دېگەن، يەنى ياخشى ئەخلاققا كىشىلەرنى نېمە قىلىش، ئۇنى قىچىرىش. يەنى ياخشى ئەخلاق، مانا مۇشۇنىڭ ئۈستىدىچۇ بولۇش. ئانداق بولغاندىكىن بۇ توغرۇلۇق پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم نېمە دېگەن؟ ئانداق بولغاندىكىن بۇ ئەدەپنىڭكى ئۆزى، سۆز ۋە قىلىق ھەرىكىتىدىكى ئۆزىدە ئۇ ئادەم ياخشى مۇشۇنداق ئىشنى ئۆزىگە مۇجەسسەملەشتۈرگەن بولسا، بۇ ئەدەپ بولغان بولىدۇ، يەنى ئەدەبىيات. بۇ سۆز ھەرىكەت ۋە ئۇنىڭدىن باشقا باشقا ھەرىكەتلىرىنىڭكى ھەممىسىدە ياخشى ئىشنى ئۇ ئادەم ئۆزىگە مانا ئۇ مۇجەسسەملەشتۈرۈش ئارقىلىق مانا مۇشۇنداق قىلغان بولغاندىكىن بۇنىڭكى تۈرى ناھايىتى جىق بولىدۇ. يەنى ئەدەپ ئەخلاقنىڭكى تۈرى ناھايىتى جىق. شۇڭا بۇ كىتابۇل ئەدەب دەپ ئۇنىڭكى تېگىدە يەنە باب، سالام بېرىشنى قانداق قىلىدۇ، غەيۋەت، شىكايەت، ئۇنىڭدىن باشقا يالغان گەپ قىلىش دېگەنلىدەك، بۇنىڭدىكى بىر قانچە مەزمۇن ئەخلاققا ئالاقىدار بولغان مۇشۇ بابنىڭ ئۈستىدىچۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە دېگەن دەپ، مۇشۇنىڭ ئۈستىدىچۇ توختىلىدىغان گەپ. ئەمدى بابۇ سالام. سالامنىڭكى بابىدۇر بۇ دەيدۇ ئەمدى. يەنى ئەدەپ ئەخلاقنىڭكى بىرىنچىسى نېمە ئۇ؟ بىرىنچى بولىدىغان ئىشنىڭكى ئەڭ كاتتا ئىشنىڭكى ئەڭ ئوبدىنى سالام بېرىش. يەنى سالام بېرىش ئارقىلىق مانا بۇ ھېلىقى ئادەمنىڭكى ئەخلاقىنىڭ قانداق ئىكەنلىكى بىرىنچى بولۇپ، يەنى ئالاقىلىشىش، ئارىلىشىش، بىر-بىرسىگە مۇئامىلە قىلىشىش، سۆزى ياخشى، مۇئامىلە ياخشى بولۇش دېگەن گەپنىڭكى ئۆزى بىرىنچى بولۇپ ئۇچقۇچىشتا بولىدۇ. ئۇچقۇچىشنىڭكى ئەنە بىرىنچىسى نېمە بولۇشى كېرەك؟ سالام بېرىش ئارقىلىقچۇ بولىدۇ. مانا بۇ ئېتىبار بىلەن باشتا بۇنى سالامدىن نېمە قىلغان؟ باشلىغان. ئەمدى سالام دېگەن نېمە؟ سالام دېگەن بۇ بىر ئىسىم. سەللەمە يۇسەللىمۇ تەسلىم ۋە سالام دەپ، ئەمدى سەللەمە يۇسەللىمۇ دېگەن بابتا نېمە قىلدى؟ ئۇنى چىقتى دەيمىز. ئەمدى سالام دېگەن، مانا سالام دېگەن، بۇ سالام بېرىشنىڭكى ئۆزى، بۇ مۇئمىن مۇسۇلمانلارنىڭكى، مانا غەيرىلەرنىڭكى ئوتتۇرىسىدىن، يەنى غەيرىي مۇسۇلمان بولمىغان كىشىلەرنىڭكى، مانا پەرق ئېتىدىغان ئىسلامنىڭكى بىر شوئارى. سالام بېرىش، يەنى ئەسسالامۇ ئەلەيكۇم دېيىشنىڭكى ئۆزى، بۇ بىر ئىسلام دىنىمىزنىڭكى، بىر مۇسۇلمانلارنىڭكى غەيرىي مۇسلىمدىن مانا پەرقلەندۈرۈپ تۇرىدىغان بىر نېمىسى، ئۇ بىر شوئار قاتارىدىچۇ ھېسابلايدۇ. يەنى ئەسسالامۇ ئەلەيكۇم دېگەندىن كېيىن بىز بۇنى بىلىمىزكى، باشقا يەردىن بىلمىسەك، ھە، بۇ مۇسۇلمانكەن دەپ نېمە قىلىمىز، ئۇنى بىلىمىز. قانداقكى خەتمە قىلىش ۋە ئۇنىڭدىن باشقا، مانا مەسچىت، قۇرئانى كەرىم، بەيتۇللا، ئەرەبچە تىلى، قۇرئان، ھەدىس دېگەن ئىسلام دىنى شوئارى بولغاندەك، مانا بۇ سالام بېرىشنىڭكى ئۆزىمۇ بۇ ئىسلام دىنىمىزنىڭكى نېمىسى ئۇ؟ شوئارى. ئەمدى بۇ ئەسسالامۇ ئەلەيكۇم دېدۇق. ئەمدى ئەسسالامۇ ئەلەيكۇم دېگەن نېمە گەپ دېسە، بۇنىڭكى ئەسلى لۇغەت مەنىسى ئەنە سالام. سەللەمە يۇسەللىمۇ تەسلىم، سالامدىن چىقتى دېگەندىكىن، سالام تەسلىمدىن چىقتى دېگەندىكىن، سالامەت دېگەن گەپ، سالامەت نېمە؟ تىنچلىق، خاتىرجەملىك دېگەن گەپ بولدى. تىنچلىق ۋە خاتىرجەملىك دېگەن گەپ پۈتۈن ئەيىب، نۇقسان، ئاجىزلىق ۋە سەلبىي قىلىقنىڭكى ئۆزىدىن بۇ ئادەم تىنچ-ئامان، ساق-سالامەت مېنى قېلىپ قالدى بۇ كىشى ياكى بۇ زات دېگەنچۇ گەپ بولىدۇ. ئانداق بولغاندىكىن ئەسسالامۇ ئەلەيكۇمچۇ، ئەسسالامۇ ئەلەيكۇم دېگەن. ئۇنىڭدىن باشقا ئەسسالام دېگەن ئاللا تائالانىڭكى 99 سۈپىتىنىڭكى بىرسى ئەسسالام. ئەسسالام بولىدۇ. بۇ ئېتىبار بىلەن ئۆلىمالىرىمىز ئەسسالامۇ ئەلەيكۇم دېگەن گەپنىڭكى ئۆزىنى، يەنى ئاللانىڭكى سالامى، ئاللانىڭكى خاتىرجەم بولۇشى، يەنى تىنچلىق، ئامانلىق، خاتىرجەملىك سىلىگىچۇ بولسۇن دېگەنچۇ گەپ بولىدۇ. يەنە بەزى ئۆلىمالار دەيدۇ، ئەسسالام ئەلەيكۇم دېگەن ياكى ئەسسالام ئەلەيكە دېگەن گەپنىڭكى ئۆزى سالام بولغان زات، يەنى ئاللا تائالا ساڭا داۋاملىق قاراپچۇ تۇرىدۇ. ئەسسالام، يەنى سالام بولغان زات، يەنى ئاللا ساڭىدۇر، سېنىڭ ئۈستۈڭدىدۇر دېگەن گەپ، يەنى داۋاملىق ساڭا ئاللاچۇ قاراپ تۇرىدۇ. ئانداق بولغاندىكىن ئىش ھەرىكەتلىرىڭ ھەممە ئىشقا سەن نېمە قىل، دىققەت قىل دېگەن گەپنى نېمە قىلىدۇ؟ بىلدۈرىدۇ ئۇ دەيدۇ ئەمدى. ئەمدى بۇ سالام بېرىشنىڭكى ئۆزى تۆۋەندە كېلىدۇ، شەكلى ۋە ئۇنىڭكى قانداق بېرىش. سالام بېرىشنىڭكى ئۆزى بۇ ھېلىقى سۈننەت. ئۇنىڭغا جاۋاب بېرىش نېمە ئۇ؟ ۋاجىپ بولىدۇ. چۈنكى ئۇ ۋاجىپ بولۇشنىڭ ئۆزى، بىر ئادەم ئەمدى يەنە بىر ئادەمگە، ۋاي ئۆزلىرىگە مۇشۇنداق خاتىرجەم، ساق-سالامەتلىك، تىنچلىق، ئاپىيەتلىك مۇشۇنداقچۇ بولسۇن دېسە، ئۇنى ئاپىرىپ ئەمدى ئۇ ئادەم جاۋاب بەرمەي، ياق دەپ تۇرغانلىقىنىڭ ئۆزى، مەن ئۇنىچۇ مەن ئىستىمەيمەن، ئۇنى مەن ئارزۇ قىلمايمەن، ئۇنى رەت قىلىمەن دېگەن گەپ بولىدۇ. بۇ ئەقلەن ۋە مەنتىق تەرەپتىمۇ ئۇ نېمە ئەمەس، توغرا ئەمەس. شۇنىڭ ئۈچۈن ئۇنىڭغا سالام بېرىشنىڭكى ئۆزى، سالام بەرگەن ۋاقىتنىڭ ئۆزىدە بىر ئادەم نېمە دەيمىز ئۇنى، نېمە، ۋاجىپ دېيىشتىكى سەۋەبچۇ شۇ ئەمدى. بىرىنچى پەسىل. ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى. دېدى ئەبۇ ھۇرەيرە، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، ياراتتى ئاللا تائالا ئادەم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنى ئۆزىنىڭكى سۈرىتىگە ئاساسەن نېمە قىلدى؟ ياراتتى. شۇ ئادەم ئەلەيھىسسالامنىڭكى ئۇزۇنلۇقى 60 گەزچۇ ئىدى، ياراتقان ۋاقتىنىڭ ئۆزىدە دەيدۇ. ئول ۋاقىتتاكى يارىتىۋىدى ئاللا تائالا ئادەم ئەلەيھىسسالامنى دېدى. ئاللا، بار، سالام قىلغىن ئاش نەپەرگە. ئۇ نەپەرلەر پەرىشتەلەردىن بولغان بىر قانچە نەپەر ئىدىكى، ئۇلار نېمە ئىدى؟ ئولتۇرغۇچى ئىدى. مانا جۇلۇسۇن دېگەن ئاشۇ ھۇم نەپەرۇننىڭكى نېمىسى ئۇ؟ سۈپەت. يەنى پەرىشتەدىن بولغان بىر قانچە ئولتۇرغان ئاشۇنداق نەپەر، يەنى 10دىن تۆۋەن ياكى 10دىن جىق، ئەسلى نەپەر دەپ كەلسە، بۇ 10دىن تۆۋەن بولغان كىشىنىڭكى ئۆزىنى نەپەر دەيدۇ. مانا ئاشۇلارچۇ بار ئىدى. سەن ئاشۇلارغا نېمە قىل؟ سالام قىل، دېدى. سالام قىلىپ، سەن قۇلاق سالغىن، ئانداق بىر نېمەسىكى، مانا سالام بېرىدۇ ئۇلار ساڭا. ساڭا نېمە دەپ سالام بەرگەن سەن قۇلاق سال، قۇلىقىڭ چىڭچۇ تۇتۇۋال. چۈنكى بۇ سالام سېنىڭكى سالىمىڭدۇر ۋە سېنىڭكى زۇررىيىڭنىڭكى قىيامەتكىچىلىك كېلىدىغان، سېنىڭكى پۇشتىڭدىن كېلىدىغان مانا پەرزەنتلەرنىڭكى نېمىسىدۇر، ئۇ سالامىدۇر، دېدى. شۇنىڭ بىلەن ئادەم ئەلەيھىسسالام ماقۇل دەپ باردى. بارغاندىن كېيىن دېدى ئادەم ئەلەيھىسسالام، ئەسسالامۇ ئەلەيكۇم، دېدى. دېگەندىن كېيىن دېدىلەر ئۇ پەرىشتەلەر، ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللا، دېدى. ئەمدى ئادەم ئەلەيھىسسالام ئەسسالامۇ ئەلەيكۇم دەپ، سالام سىلىگە بولسۇن. يەنى ئاللانىڭ سالامى سىلىگە بولسۇن، يا خاتىرجەملىك، ئامانلىق، مانا نېمە بولسۇن، سىلىگە بولسۇن، ياكى ئاللا تائالا سىلىگە داۋاملىق نېمە قىلىپ تۇرىدۇ، قاراپچۇ تۇرىدۇ، دېسە، مۇشۇ گەپنى دېگەندىن كېيىن ئۇلار تېخى ئاشۇرۇپ نېمە دېدى؟ ۋەئەلەيكۇم ئەسسالام. يەنى ئەسسالام ئەلەيك ۋە رەھمەتۇللا. ساڭىمۇ ئاللانىڭ نېمىسى بولسۇن، سالامى بولسۇن ۋە ئاللانىڭ رەھمىتى بولسۇن، دېدى. يەنى ئۇ شۇ. دېدى پەيغەمبەر، بەس زىيادە قىلدىلار ئۇلار شۇ ئادەم ئەلەيھىسسالامغا، ئادەم ئەلەيھىسسالام سالامىغا ۋە رەھمەتۇللانىچۇ زىيادىچۇ قىلدى. دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام. پەس بىر كىشىنىڭكى ھەممىسىكى كىرىدۇ جەننەتكە. جەننەتكە كىرگەن كىشىنىڭكى ھەممىسى ئادەم ئەلەيھىسسالامنىڭكى سۈرىتىگە ئاساسەنچۇ كىرىدۇ. ۋە ئادەم ئەلەيھىسسالامنىڭكى سۈرىتى 60 گەز. 60 گەز. پەس ھەمىشە بولدى خەلق، يەنى يارىتىلغان شۇ مەخلۇقاتلار كېمىيدۇ بۇنىڭدىن كېيىن. ئادەم ئەلەيھىسسالام ۋاپات بولغاندىن كېيىن، مانا داۋاملىق كېمىيىپ، كېمىيىپ، ھەتتاكى ھازىرغىچە مۇشۇنداق ئادەملەر ئەنە، 1.5 مېتىر، 2 مېتىر، 1 مېتىر ياكى 70 سان مۇشۇ ھالەتكە كېلىدىغان ھالەتكە بولۇپ قالدى، دەيدۇ. مانا بۇ ھەدىسنى ئىمام بۇخارىي ۋە ئىمام مۇسلىم رىۋايەت قىلغان بىر ھەدىس. يەنى مۇتتەپەقۇن ئەلەيھى بولغان بىر نېمە ئۇ ھەدىس دەيدۇ. ئەمدى بۇ ھەدىستە، بۇ ھەدىسنىڭكى زاھىر مەنىسى مانا مۇشۇ. ئەمدى بۇنىڭكى مەنىسىنى چۈشەنگەن ۋاقتىمىزدا ئۆلىمالىرىمىز بىر قانچە خىل كۆز قارايدۇ. بۇ ھەدىسنىڭكى ئۆزى، بولۇپمۇ خەلەقەللاھۇ ئادەمە ئەلا سۇرەتىھى دېگەن مۇشۇ سۆز كەلگەن ۋاقتى ئۆزىدە بۇ مۇتەشابىھاتنىڭكى قاتارىدىن. مۇتەشابىھاتنىڭ قاتارىدىن بولغاندىكىن، قۇرئان ھەدىستە قانداق كەلگەن بولسا، بىز شۇنىڭغا ئىمان ئېيتىمىز. ئۇنىڭكى قانداق ئىكەنلىكىنى، ماھىيىتىنىڭ قانداق ئىكەنلىكىنى بىز بىلمەيمىز. بىلىش بىزنىڭكى ئەقلىمىز يەتمەيدۇ. ئانداق بولغاندىكىن، بۇنىڭكى ئىلمىنى ئاللاغىچۇ تاپشۇرىمىز، دەيدۇ ئەمدى. يەنە بەزىلەر دەيدۇ، بۇنى ئاللا تائالا، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ يەردە ھېلىقى، يەنى بۇ خەلقى دېگەن گەپنىڭكى ئۆزىدىن، يەنى سۈرەتتىكى گەپنىڭ ئۆزىدىن بۇ يەردە مەنە چىقىرىپ، بۇ يەردە سۇرەتىھى دېگەن زېمىرنىڭكى ئۆزى نەگە يانىدۇ؟ ئەمدى بۇ يەردە ھى دېگەن زېمىرنىڭكى ئۆزىدە ئاللاغا ياندۇرساق، ئاللا تائالا ئادەم ئەلەيھىسسالامنى ئۆزىنىڭ سۈرىتىگە ئاساسەن ياراتتى. يەنى ئۆزىنىڭ سۈرىتىگە ئاساسەن دېگەن، ياراتتى دېگەن گەپ. يەنى ئاللا تائالانىڭكى سۈرىتىگە ئاساسەن ياراتتى دېگەن گەپ. سۈرەت دېگەن نېمە؟ سۈرەت دېگەن نېمە دېگەن ۋاقتىمىزدا بىزنىڭكى ئۇيغۇر تىلىدىكى، بۇ ئەرەبچە تىلدىن كىرگەن بۇ سۈرەت ئەمەس. يەنى سۈرەتۇ دېگەن شەكىل. شەكىل دېگەن مەنىدە بىزنىڭكى نېمىسى. يەنى ئاللا تائالا ئادەم ئەلەيھىسسالامنى ئۆزىنىڭ شەكلىگە ئاساسەن ياراتتى دېگەن گەپ. شۇڭا بۇنىڭ ئۆزىدە سۈرەتتىكى مەنىسىنى سۈپەت دەپ مەنىچۇ ئېيتىدۇ. يەنى ئاللا تائالا ئادەم ئەلەيھىسسالامنى ئۆزىنىڭكى سۈپىتىگە ئاساسەن، يەنى ئۆزىنىڭكى سۈپىتىگە ئاساسەن ياراتتى دەيدۇ. بۇ ئېتىبار بىلەن شۇڭا بۇنىڭكى زېمىرنىڭكى ئۆزىنى ئاللاغا ياندۇرغان ۋاقتىمىزدا بۇ بىر مۇتەشابىھاتنىڭكى قاتارىدىن. ئانداق بولۇپ بۇ يەردە چىقىدىكى، ئاللانىڭ سۈرىتى ئادەم سۈرىتىگە ئوخشايدىكەن دېگەن بۇنداق بىر مەنىچۇ چىقىپ قالىدۇ. بۇنداق بىر مەنىچۇ چىقىپ قالىدۇ. شۇڭا مۇتەشابىھاتنىڭكى قاتارىدىن دەپ نېمە قىلىمىز، ئۇنىڭدا قارايمىز. ئەمدى سۈرەتىھى دېگەن گەپنىڭكى ئاشۇ تەھتىدىكى زېمىر مۇزاپۇن ئىلەيھى بولغان. بەزى ئۆلىمالار بۇ زېمىرنىڭكى ئۆزىنى ئادەم ئەلەيھىسسالامغا قايتىدۇ. چۈنكى ئادەم ئەلەيھىسسالام قايتىشنىڭكى سەۋەبى بۇنىڭدىن كېيىنكى تۇلۇھۇ ستتونە زىرائەن دېگەن گەپنىڭكى ئۆزى ئاشۇ ھۇ دېگەن زېمىرنىڭكى ئادەم ئەلەيھىسسالام ياندۇرغانلىقىنى بىلدۈرىدىغان ئۇنىڭدىن كېيىنكى ھەدىس. ھەم شۇنى تۆۋەندە كېلىدۇ. بۇنى بىلدۈرىدۇ. ئانداق بولغاندىكىن ئاللا تائالا ئادەم ئەلەيھىسسالامنى، ئادەم ئەلەيھىسسالامنىڭكى شەكلىگە بىنائەن نېمە قىلدى؟ ياراتتى. يەنى ئادەم ئەلەيھىسسالامنىڭكى ئاشۇ ياراتقان ۋاقتىنىڭ ئۆزىدە ئۆزىگە لايىق بىر شەكىل، ئۆزىگە لايىق بولغان بىر سۈپەت، ئۆزىگە لايىق بولغان بىر ئالاھىدىلىك بارتى. شۇ ئالاھىدىلىككە ئاساسەن نېمە قىلدى؟ ياراتتى. ئۇ قاۋۇ. ئادەم ئەلەيھىسسالامنى ئاللا تائالا ياراتقان ۋاقتى ئۆزىدە، ما قالغان ئىنسانلارنى ئاللا ياراتقاندەك ئۇنداقچۇ ياراتمىغان. ئاشۇ ئاللا تائالا زېمىننىڭكى ھەممە يېرىدىن تۇپراقلارنى ئېلىپ، مانا ئۇنى خېمىي قىلىپ، يەنى لاي قىلىپ، ئۇنىڭدىن كېيىن قۇرۇتۇپ، ئۇنىڭدىن كېيىن شۇ لاي قىلىپ، قۇرۇتقان ۋاقتى ئۆزىدە 60 گەزتى. ياراتقان ۋاقتى ئۆزىدە. قالغان ئىنسانلار قانداق بولىدۇ ئەنە؟ قالغان ئىنسانلار ئەنە ئەر-ئايال بولۇپ، ئۇنىڭدىن كېيىن ئاياللار قورسىقىدا 9 ئاي كۆتۈرۈپ، ئۇنىڭدىن كېيىن تۇغىدۇ. تۇغقاندىن كېيىن كىچىك بولىدۇ، كىچىك كېيىن تەدرىجىي يوغان بولىدۇ، يوغان بولغاندىن كېيىن ئۇنىڭدىن كېيىن نېمە قىلىپ كېتىدۇ؟ ئۆلۈپ كېتىدۇ، ئاجىزلايدۇ، ئۆلىدۇ. مانا قالغان ئادەم ئەلەيھىسسالامدىن بولغان باشقا مانا بۇ ئىنسانلارنىڭ ئۆزى بۇنىڭكى يارىتىشى شۇ تەدرىجىي، ئاشۇنداق چوڭىيىش، ئۇنىڭدىكى قېرىش دېگەندەك مۇشۇنداق باسقۇچلارنى ئۆتكۈزۈش ئارقىلىق مۇشۇنداق نېمە قىلغان، ياراتقان. ئەمما ئادەم ئەلەيھىسسالامنى ياراتقان ۋاقتىمىزدا ئۇنداقچۇ ياراتمىغان. چۈنكى ئادەم ئەلەيھىسسالامنىڭكى مانا ئاتىسىمۇ يوق، ئاپىسىمۇ يوق. مانا ئاتىسىز ۋە ئاپىسىز ئاللا تائالا ئادەم ئەلەيھىسسالامنى نېمە قىلغان؟ ياراتقان. ياراتقان بولغاندىن كېيىن شۇڭا بۇ يەردىكى زېمىننىڭكى ئۆزىنى ئادەمگە يارىتىپ، ئادەمگە قايتۇرۇپ، ئاللا تائالا ئادەمنى، شۇ ئادەم ئەلەيھىسسالامنى شۇ ياراتقاندىكى شەكىل، يەنى تەدرىجىي نېمە يوق. ئاشۇ شەكىلگە ئاساسەن نېمە قىلغان؟ ياراتقان. يەنى ئۆزىنىڭكى ئاشۇ شەكلىكى قانداقتى؟ مانا ئىككى پۇت، ئىككى قول، ئىككى كۆز، ئىككى بۇرۇن. مانا ئۆزىنىڭكى ياراتقان ئاشۇ ئاللا تائالا ئۆزىنىڭ ھېكمىتىدە تەقەززا قىلىپ، مانا ئاشۇ ناھايىتى پۈتۈن مەخلۇقاتلارنىڭ ئىچىدىكى ئەڭ نېمە ئۇ؟ گۈزەل بىر شەكىلدە نېمە قىلغان؟ ياراتقان. شۇڭا ئاللا تائالا يەنە نېمە دەيدۇ ئۇنى؟ ۋەلەقەد خەلەقنەل ئىنسانە فى ئەھسەنى تەقۋىم دېگەن ئاشۇ مەزمۇندا نېمە بار ئۇ يەردە؟ ئايەتچۇ بار. مانا مۇشۇ ئايەتكە ئاساسەن، ۋەلەقەد خەلەقنەل ئىنسانە فى ئەھسەنى تەقۋىم دېگەندىن كېيىن، ئىنسانلارنىڭكى مۇشۇ كائىناتنىڭ ئىچىدىكى يارىتىلغان مەۋجۇداتنىڭ ئىچىدىكى ئەڭ گۈزەل شەكىلدە نېمە قىلغان؟ ئادەمنى ئاللا ياراتقان. ياراتقان بولغاندىن كېيىن بۇ يەردىكى زېمىر ئاشۇ ئادەمگە يەنە يېنىپ، ئادەم ئەلەيھىسسالامنى شۇ ئەڭ گۈزەل، ئۆزىگە لايىق بولغان، مانا، پۈتۈن كائىناتنىڭكى نېمىسى شۇ، ئاشۇ ئادەم ئۈچۈن خىزمەت قىلىدىغان، ئالاھىدە، ئىمتىيازلىق، ھۆرمەتلىك قىلغان، ئاشۇ شەكىلدە نېمە قىلغان ئۇنى ئاللا ياراتقان دەپ نېمە قىلىمىز ئۇنىڭغا دەيمىز. ئانداق بولغاندىن كېيىن، مانا ئادەم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، مانا ئاللا تائالا ياراتقان ۋاقتى ئۆزىدە ئاتا-ئانىسىز، مانا باشتىلا ئاشۇ تۇپراقتىن، لايدىن ئېلىپ، مانا 60 گەز ئاشۇ ھالەتتە نېمە قىلغان؟ ياراتقان. ياراتقان بولغاندىن كېيىن، بۇ ئادەم ئەلەيھىسسالامنىڭكى دۇنياغا كېلىشنىڭكى ئۆزى ھېچقانداق ۋاقىتنىڭكى ئۆزىدە، ھېچقانداق ۋاقىتنىڭكى ئۆزىدە بىر نەرسىدە تەدرىجىي تەرەققىي قىلىپ ياكى مايمۇندىن ياكى ئۇنىڭدىن چۈشۈپ بولمىغان. ئانداق بولغاندىن كېيىن، مانا يەر شارىدىكى ھازىر ياشاۋاتقان 7.5 مىليارد ئەتراپىدىكى ئىنسانلارنىڭكى ئاساسى ھەممىسى، ھەممىسىنىڭكى بوۋىسى كىم؟ ئادەم ئەلەيھىسسالام. يەنى ھەممە ئادەم، نېمە ئۇ ئاق تەنلىك، قارا تەنلىك ياكى باي ياكى كەمبەغەل ياكى يۇقىرى مەنسەپ يا تۆۋەن بولسۇن، ياكى ئەقىللىق ياكى ساراڭ بولسۇن، ھەممىسىنىڭكى ئاتىسى كىم؟ ئادەم ئەلەيھىسسالام. بىز مۇنداق نېمە قىلىمىز؟ مانا ئادەم ئەلەيھىسسالام. بۇنى ئاللا تائالا ئۆزى ئالاھىدە مېنى پەرىشتەگە ئۇقتۇرۇش ئارقىلىق مۇشۇنداق يارىتىمەن دەپ، مۇشۇنداق ئېلان بېرىپ، ئاندىن كېيىن ئاللا ئادەم ئەلەيھىسسالامنى ياراتقان. ياراتقان ۋاقتى بۇنى ئالاھىدە قالغان مەخلۇقاتلاردىن مانا ناھايىتى كاتتا، ھەر تەرەپتىن يۇقىرى ئىكەنلىكى بۇ يەردە شۇ بىلىنىپ شۇ تۇرىدۇ. ئۇنداق بولغاندىن كېيىن بۇ ئادەم ئەلەيھىسسالامنى يارىتىشقا، مەسىلەن، ئاتېئىست ۋە ھازىرقى دەۋردىكى مۇشۇنداق مانا ماددىزم، مۇشۇ كوممۇنىست دەيمىز، ئىدېئولوگىيىسىدىكى دارۋىنىزمنىڭكى نېمىسى، ئىنسانلارنىڭكى مانا ھېچقانداق ۋاقىتنىڭ ئۆزىدە بىر جانلىقتا تەرەققىي قىلىپ، يەنە بىر جانلىققا ئۆرۈلۈپ، ئۇنىڭدىن كېيىن ئۇنىڭ تەدرىجىي مۇشۇنداق بولۇپ ئىنسان بولغان ئۇنداق نەزەرىيەنىڭكى ئۆزى تۈپتىن نېمە ئۇ؟ خاتا. ئۇ ھەرگىز ئۇنداقچۇ بولمىغان. ئاللا تائالا مۇشۇ يەر شارىدىكى مانا تۈرلەرنىڭكى ئۆزى ناھايىتى جىق، جانلىقلارنىڭكى تۈرلىرى، مەسىلەن، 10-15 مىليون دەيدۇ. مەسىلەن، ئۆسۈملۈكلەرنىڭكى ئۆزىنى 300-400 مىڭ دەيدۇ ئەمدى. مۇشۇ تۈرلەرنىڭ ئۆزىنى ئاللا تائالا شۇ قاچان ياراتتى، ياراتقان ۋاقتىدىكى ئۆزىدە ھەر بىرىنى ئايرىم-ئايرىم قىلىپ، ھەر بىرىدىن ئايرىپ تۇرغان تۈرگە ئاشۇنداق ئايرىپ نېمە قىلغان، ئۇنى ياراتقان. بۇ يەردە بىرسى يەنە بىرسىگە، يەنە بىرسى يەنە بىرسىگە ئۇنداق بولۇپ قالغان بىر ئىشچۇ، ئۇنداق بىر تەرەققىي قىلىپ، ئۆزگىرىپ ئۇنداق بىر قالغان ئىشچۇ يوق ئەمدى. مانا ئادەم ئەلەيھىسسالامنى يارىتىشقا قانچىلىك ۋاقىت كەتكەن؟ مانا بۇ تەخمىنگە ئاساسەن، بۇنىڭدا يەنە ئوخشىمايدۇ ئەمدى. يەھۇدىيلار بۇنىڭدا 15-20 مىڭ يىل ئەتراپىدا دەيدۇ. خىرىستىيانلارنىڭكى ئۆزىنىڭكى كىتابى بولغان، ئۆزگىرىپ كەتكەن كىتابقا ئاساسەن بولسىمۇ، ئۇلىمۇ ئون نەچچە مىڭ يىل مۇشۇنداق تەخمىن قىلىشىپ، ئۇ دەيدۇ. بىزنىڭكى ئېنىق بىر پالان يىل بولدى دەيدىغان بىر مەلۇماتچۇ يوق. لېكىن ئاللا تائالا مۇشۇ ئىنسانلارغا ئەۋەتكەن پەيغەمبەرلەرنىڭكى ئاشۇ ياشاش يىلى، قانچە يىل ياشىغان، ئۇنىڭدىكى كىم، قايسى پەيغەمبەر كەلگەن دېگەنلىدەك مۇشۇنداق تەخمىن قىلىش ئارقىلىق ھازىر ئىنسانلارنىڭكى يەر شارىدا يارىتىپ، ئادەم ئەلەيھىسسالام يارىتىش نېمىسى مانا 12 مىڭ يىل ئەتراپىدا بولدى دەپ مۇشۇنداق شۇ تەخمىن قىلىشىدۇ. تەخمىنچۇ قىلىشىدۇ. يەنە بەزىلەر 8 مىڭ يىل يا 7 مىڭ يىل ئەتراپىدا مۇنداقچۇ دەيدۇ. چۈنكى ھازىر ئەمدى بىزنىڭكى پەيغەمبەر ئەلەيھىسسالام بىلەن بولغان ئارىلىقىمىز ھازىر 1400. ئىسا ئەلەيھىسسالام بولغان 2000 يىل. ئىسا ئەلەيھىسسالامنىڭكى ئالدىدا، مەسىلەن، داۋۇت ئەلەيھىسسالام ئۆتتى. ئۇنىڭ ئالدىدا مۇسا ئەلەيھىسسالام ئۆتتى. مۇسا ئەلەيھىسسالام، ئىسا ئەلەيھىسسالام ئارىلىقى بىرەر مىڭ يىل. مەسىلەن، 1500 مىڭ يىل. مۇسا ئەلەيھىسسالام بىلەن ئاندىن كېيىن ئىبراھىم ئەلەيھىسسالام، ئىبراھىم ئەلەيھىسسالامدىن ئالدىدا مەسىلەن، ھۇد ئەلەيھىسسالام، سالىھ ئەلەيھىسسالام، ئۇنىڭكى ئالدىدا ئاندىن كېيىن نۇھ ئەلەيھىسسالام، نۇھ ئەلەيھىسسالامنىڭ ئالدىدا، مەسىلەن، ئىدرىس ئەلەيھىسسالام يا شىس ئەلەيھىسسالام، ئۇنىڭدىن كېيىن ئادەم ئەلەيھىسسالام. مانا ئادەم ئەلەيھىسسالامنىڭكى ياشاش نېمىسى 1000 يىل. 950 يىل. مۇشۇ ئەتراپىدا. يەنى ھەر بىر نېمىنى قىلىپ، مۇشۇنداق قىلىش ئارقىلىق ئارىلىق مانچە يىل بولدى دەپ تەخمىن قىلىشىپ، مۇشۇنداقچۇ بولغان. مانا بۇلارنىڭكى دېگىنىدەك، ۋاي، نەچچە مىليون يىل، نەچچە تىرىليون يىل ئارا، بارا دەيدىغان ئۇنداق بىر ئىشچۇ يوق. ئەمما ئاللا تائالا ئىنسانلارنى ئادەم ئەلەيھىسسالام يارىتىشتىن بۇرۇن بىر جانلىقلار بارمۇ، يوقمۇ؟ بار. چۈنكى بۇنىڭدا ئايەت ۋە ھەدىس بۇنىچۇ بىلدۈرىدۇ. ئادەم ئەلەيھىسسالامنى يارىتىشتىن بۇرۇن يەر شارىنىڭكى ئۆزىدە يەنە بىر مەخلۇقچۇ بولغان. ئۇ مەخلۇق نېمە؟ جان دەپ ئاتىلىدۇ. ياكى يەنە بىر باشقا بىر مەخلۇقلار بولغان. بۇنى ئاللا مۇنقەرز يوقىتىپ، ئۇنىڭكى ئورنىغا ئادەم ئەلەيھىسسالام ياراتقان شۇ خەلىپە دېگەن گەپتە شۇ چىقىدۇ ئەمدى. ئاندا بولغاندىن كېيىن بۇنىڭ ئاساسەن بۇنىڭدىن باشقا بىر جانلىق بولۇشىچۇ مۇقەررەر. بۇنىڭ ھېچنېمە يوق. ئەمما ئۇ ئانىدىن مانىدىن قىلىپ نەچچە مىليارد، نەچچە يۈز مىليون يىل مانچە ياشاپ، ئۇنىڭدىن كېيىن ئۇ بولۇپ، بۇنىڭدىن مانچە مىليون يىل ئۆتۈپ، ئۇنىڭدىن كېيىن مانداق بولۇپ، ئاندىن كېيىن ئۆزگىرىپ، ئۆزلۈكىدىن بۇنداق بولىدىغان ئىش يوق. بۇ خاتا، ئاشۇنداق ۋەھمىي، ئاشۇنداق بىر سەپسەتىنى ئوتتۇرىغا چىقىش ئارقىلىق بۇ ئادەم ھازىر مۇشۇ زاماندا تۇرۇپ، مەسىلەن، بۇنىڭدىن 100 يىل ئالدىدا تۇرۇپ، مەسىلەن، دارۋىن دەيدۇ ياكى ماركس. مانا ئاشۇ 100 يىل يا 150 يىل ئاشۇ يەردە تۇرۇپ بۇ ئادەم، نەچچە مىليون، نەچچە تىرىليون يىلنىڭكى ئالدىدىكى نەرسە خىيال قىلىپ، بۇ نەدىن تاپىدۇ بۇ؟ ئۇنى، ئۇ خىيالى ئۇ. ئۇنى بىر ئىلمىي، ھېلىقى دىيالېكتى ئىلمىي دەيدىغان ئادەمنىڭكى ئۆزى، بۇنى ئۇقمايدۇ ئەمدى. ئۆزى دەيدۇ، ئەمەلىيەت كۆزىمىز كۆرسە نېمە ئىشىمىز دەيدۇ، ئەمما بۇ خىيالىي نەرسە. ئۇنى ئادەم ئەلەيھىسسالام، مەسىلەن، جانلىقنىڭكى نەچچە مىليون يىل مانداق بوپتىكەن، نەچچە تىرىليون يىل ئانداق بوپتىكەن. مۇنى بىر ئادەم كۆردىما ئۇنى؟ ئۇنى كۆرمىدى، پەقەت پەرەز. ئۇ پەرەز قانداق قىلىدۇ؟ مۇنداق جانلىقلارغا قاراپ، مەن ئارخېئولوگىيە نېمىسى تەكشۈرۈش ئارقىلىق جانلىقنى تەتقىق قىلىمىز دەپ ئولتۇرۇپ، ئۇ يەردىن، بۇ يەردىن، ئاشۇ يەرنىڭ تېگىدىن تېپىپ بارغان، مەسىلەن، بىر ئادەمنىڭكى ئىسكىلىسى، يەنى سۆڭەك، ئاشۇ نەرسىگە قاراپ، ئۇ مانداق بوپتۇ، ئانداق بوپتۇ دەيدۇ. بۇنى ئۇ مۇشۇنى قاراپ، مانچە يىل بوپتۇ دەيدىغان گەپ. بۇ بىلدۈرەمدىغان نەرسىنىڭكى ئۆزى، ئۇ تەخمىن. بۇ تەخمىن. ھەممىسى نېمە ئۇ؟ گۇمانىي. گۇمانىي ۋە ۋەھمىي. ئۇ نېمە ئۇ؟ بەڭگىنىڭكى خىيالىدەك بىر قىلغان نېمە ئۇ گەپ. تۈپتىن نېمە ئۇ؟ خاتا. مانا ئاللا تائالانى، مانا ئاللا تائالا ئادەم ئەلەيھىسسالامنى ياراتقان ۋاقتى ئۆزىدە، مانا مۇشۇنداق ئۆزىگە ئالاھىدە يېقىملىق، مانا ئۆزىگە مەخسۇس بولغان بىر خىل سۈرەتكە ئاساسەن، يەنى شەكىلگە ئاساسەن نېمە قىلغان؟ ياراتقان. شۇ شەكىل قانداق بولغان بولسا، بۇ ئادەم ئەلەيھىسسالامنىڭكى مانا زۇررىيەلىرى، بالىلىرى، پۇشتىدا كەلگەن ئىنسانلارنىڭ ھەممىسىچۇ ئاشتاق. ئەمما رەڭگىيۇ، ئۇنىڭكى سېمىز ياكى ئورۇق يا قىسقا ئۇزۇنلۇقى، ئۇ نېمە ئۇ؟ ئۇ بىر قىسمىي ئەھۋال. يەنى ئۇ ئۆزگىرىپ تۇرىدىغان. ئەمما شەكىل، ماھىيىتى نېمە ئۇ؟ ھەممىسى ئوخشاش. ئادەم ئەلەيھىسسالامنىڭكى ئۇزۇنلۇقى، يەنى ئېگىزلىكى 60 گەز ئىدى. زىرا دېگەن نېمە؟ زىرا دېگەن گەپنىڭ ئۆزى مۇشۇ يەردىن تارتىپ مۇشۇ بېغىش كەلگۈچە بولغان ئارىلىقنى مانا بىر زىرا دەيدۇ، 70 مېتىر، يەنى 60 مېتىر. نېمە؟ 60 ياكى 70 سان ئەتراپىدىكى نەرسىنىڭكى ئۆزىنى، بۇ نېمە دەيدۇ؟ ئەرەبچە تىلدا زىرا دەيدۇ. بۇرۇنقى بۇ ئۆلچەم. ئۇنداق بولغاندىن كېيىن 60 گەز بولغان بولغاندىن كېيىن، 60 گەزنىڭكى ئۆزى ھازىر قانچە بولىدۇ ھازىر؟ 60 گەز بولغان ۋاقىتتا 60 مېتىرنىڭكى ئۆزى، يا 50 مېتىر ئەتراپىدا ياكى 45 مېتىر ئەتراپىدا دېگەن گەپ. ئەمدى 45 مېتىر ئەتراپى دېگەن گەپنىڭكى ئۆزى ھازىر قانچىلىك بولىدۇ؟ مەسىلەن، 10 نەچچە قەۋەت، يەنى ئېگىز ئاشتاقچۇ ئىدى دېگەن گەپ بولىدۇ. ئەمدى ئاللا تائالا پەيغەمبەر ئادەم ئەلەيھىسسالامنى ياراتقاندىن كېيىن، ئەمدى بۇ سالام بېرىشنى قىلىپ، ئۆگىتىپ، ئاللا تائالا مانا نېمە دەيمىز؟ ئادەم ئەلەيھىسسالامنى پەيغەمبەر دەيمىز، شۇ بىۋاسىتە ۋەھىي قىلىپ گەپ قىلغاندىن كېيىن. ئادەم ئەلەيھىسسالام يارىتىپ، مانا ئادەمگە دېگەن، سەن پەرىشتىلەرگە بېرىپ سالام قىل. ئەسسالامۇ ئەلەيكۇم دە، دېدى. دەپ ئاندىن كېيىن سەن بۇنىڭكى گېپىگە قۇلاق سال. مانا بۇ قۇلاق سېلىپ نوقۇغان ۋاقتى ئۆزىدە سېنىڭكى ۋە سېنىڭكى پەرزەنتلىرىنىڭكى سالامى مۇشۇ بولىدۇ، دېدى. ئانداق بولغاندىن كېيىن ئەسلىدە پۈتكۈل ئىنسانىيەتنىڭكى سالامى ئەسسالامۇ ئەلەيكۇم دەپ نېمە قىلىش كېرەكتى؟ باشلاش شۇ كېرەكتى. لېكىن ئۇلار ئۇچۇ ئۇ ئىشنى شۇ قىلمايدۇ. شۇڭا بۇ سالامنىڭكى ئۆزى ئىسلام دىنىمىزنىڭكى نېمىسى دەيمىز، ئۇنى شوئارى دەيمىز. مانا بۇ يەردە ئەسسالامۇ ئەلەيكۇم دېدى، پەرىشتەنىڭ ئۆزى ۋەئەلەيكۇم ئەسسالام ۋە رەھمەتۇللا دەپ مۇنچە قوشۇپ قويدى. ئانداق بولغاندىن كېيىن دەيدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاخىرىدا، جەننەتكە كىرگەن ئادەمنىڭكى ھەممىسى ئادەم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى سۈرىتىگە ئاساسەن نېمە قىلىدۇ؟ كىرىدۇ. ئۇ ئادەم ئەلەيھىسسالام سۈرىتى مانا ئۇزۇنلۇقى 60 گەز ئىدى. يەنى 60 گەز. ئاشۇ ھالەتتە شۇنداقچۇ كىرىدۇ دەيدۇ. چۈنكى مۇشۇ يەر شارىدىكى پۈتۈن ئىنسانلارنىڭكى ئاساس مەنبەيى نەدىن كەلگەن؟ ئادەم ئەلەيھىسسالامدىن كەلگەن. ئادەم ئەلەيھىسسالامدىن كەلگەن بولغاندىن كېيىن، ئەسلى شۇ بولغاندىن كېيىن، مانا ئادەملەرنىڭ ھەممىسى ئۆلۈپ، يەنى يەرنىڭ تەختىگە كىرىپ، ئۇلار توپىغا ئايلانغاندىن كېيىن، ئىككىنچى سۈر تارتقاندىن كېيىن، بۇ ئىنسانلارنىڭكى ئۆزى، ئۇنىڭكى باش مەنبەسى ئادەم ئەلەيھىسسالام بولغاندىن كېيىن، ئادەم ئەلەيھىسسالام ئوخشاش 60 گەز بولۇپ، ئاشتاقچۇ نېمە قىلىدىغان گەپ، قوپىدىغان گەپ. ئانداق بولغاندىن كېيىن، مانا بۇ ئىنسانلارنىڭكى قوپۇش شەكلىچۇ بۇ، ئەسلى شەكىلدە ئاشتاق قوپىدىغان گەپ. قوپقاندىن كېيىن، شۇنىڭ بىلەن ئاندىن كېيىن مەھشەرگاھقىچۇ بولىدۇ. ئەمدى بۇ يەردە 60 گەز بولسا، نېمە ئۈچۈن بۇ ئادەملەر كىچىكلەپ كەتتى؟ ھازىر 1 مېتىر، تېخى 1 مېتىر 70، مەسىلەن، ئەڭ يۈكسەك دەپ قارالسا، 1 مېتىر 80غۇ، 1 مېتىر 90، 2 مېتىر كەلگەن ئادەم بەك ئېگىز كۆرۈنىدىغان بولۇپ كەتتىغۇ ھازىر. 2 مېتىر 10، 2 مېتىر 30 تېخىمۇ ئۇزۇن. ئەمدى بۇ ئادەم نېمە ئۈچۈن ھازىر مۇشۇنداق بولۇپ كەتتى دېسە، مانا ھەممە ئىش بولدى. مانا بۇ خەلق، يەنى يارىتىلىشى، مۇشۇ ئىنسانلارنىڭكى كېمىيدۇ بۇ يارىتىلىش ئادەم ئەلەيھىسسالامدىن كېيىن. ئادەم ئەلەيھىسسالامدىن تەدرىجىي كىچىكلەپ، مانا ئاشۇ ھۇد ئەلەيھىسسالامنىڭكى، سالىھ ئەلەيھىسسالامنىڭكى، ئاشۇ قومى ھېلىقى بولغان، ئاشۇ ھېلىقى ئۆلۈك دېڭىزنىڭكى ئەتراپىدىكى شۇلار ياشىغان يەردىكى ئاشۇ ئىنسانلارنىڭكى ئىسكىلېت، ئاشۇ سۆڭەكلىرىنى تەكشۈرگەن ۋاقتىنىڭ ئۆزىدە ئۇنىڭكى سۆڭەكلىرى ناھايىتى يوغان. ئاشۇ ساياھەت قىلغان ئاشۇ سۈرەتلەردە بار، كىتابلاردا بار. ھازىرقى ئادەمدىن نەچچە ھەسسە يوغان ئەمدى ئۇ. شۇنداق. ھەتتاكى ھازىرقى شۇ بولغان، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دەيدۇ ئەمدى. يەنە بەزى ھېلىقى سۈرەت دېگەن گەپنىڭكى چۈشەنچىسىدە، رىۋايەتتە دېگەندەك، ئادەم ئەلەيھىسسالامنىڭكى ئۆزىنىڭكى شەكلى، سۈپىتىگە ئاساسەن، ئۇ سۈپەت قاۋۇ؟ سۈپەت، يەنى شەكىل دېگەن. يەنى ئادەم ئەلەيھىسسالام باشقا مەخلۇققا ئوخشاش، ئۇ بىلەلمەيدىغان، تەپەككۇر قىلالمايدىغان، ئەقىل يوق، ئۇنداق ئەمەس. شۇ ئۆزىگە لايىق بولغان بىر سۈپەتكى. يەنى ئۇ نېمە قىلالايدىغان، مەسىلەن، بىر نەرسە بىلالايدىغان، كۈچ يېتىدىغان، ئاڭلايدىغان، ئۇ نەرسە شەكىلدە مۇشۇنداق قىلىپ ياراتتى. نېمە ئۈچۈن؟ چۈنكى ئىنسانلارنى ئاللا تائالا، يەنى قالغان مەخلۇقاتلارنى ئاللا ئىنسانلارغا مۇسەخخەر قىلىپ، نېمە قىلىپ بىلەن پايدىلانسا ماقۇل دەپ، ئاشۇنىڭغا بويسۇنىدىغان ھالەتچۇ قىلىپ بەرگەن. ئۇنىڭ ئۈچۈن قانداق بولۇش كېرەك؟ ئۇنداق مەخلۇقنىڭكى ئۆزى، مانا ھەممە نەرسە بىلالايدىغان، ئۇقالايدىغان، تەكشۈرەلەيدىغان، ئۇنىڭ كۈچى يېتىدىغان، مانا ئاشۇنداق ئىلمىي قۇۋۋەت ھەم كۈچ-قۇۋۋەتچۇ بولۇشى كېرەك. مانا مۇشۇنىڭغا ئاساسەن نېمە قىلدى دەيمىز؟ يەنى باشقا ئۆلىمالىرىمىزنىڭ دېمىسىچە، مانا مۇشۇنداقچۇ ياراتتى دەپچۇ مۇشۇنداقچۇ قارىلىدۇ ئەمدى. ئابدۇللا ئىبن ئەمر رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىندى. شۇنداق دەپكى، جەزمەن بىر ئادەم سورىدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن: ئەييۇل ئىسلامى خەيرۇن؟ ئىسلامنىڭكى قايسى ياخشىدۇر؟ يەنى ئىسلامنىڭكى ئەھكاملىرى، مانا ئىسلامغا مەنسۇپ بولغان مۇشۇ ئىشلارنىڭكى ئىچىدىن ئەڭ ياخشى ئىش نېمە؟ دېدى. ئەمدى بۇ يەردە ئىسلامنىڭكى ئىشى قايسى دېگەنكى ئىسلامنى زادى بىلىپ بولدى. ئۇ قومۇ ئىسلام دېگەن نېمە؟ مانا ئاشۇ بەش ئاساس پىرىنسىپ بارغۇ ئەمدى. مانا شاھادەت، ناماز ئوقۇش، زاكات بېرىش ۋە ھاكازا. مانا مۇشۇنى بۇ ئىسلام دەپ بىلىپ بولدى. ئاندىن بولغاندىكىن ئىسلامغا مەنسۇپ بولغان باشقا بىر نېمە بار؟ سىرتتىن، ئۇنىڭكى سىرتى ئەمدى. يەنى باشقا تابىئى بولغان شۇ نەرسىنىڭكى ئىچى، يەنى ئەھكام، تەلىمات. مانا بۇنىڭكى ئىچىدىكى ئەڭ ياخشى ئىش قېنى قاۋۇ دەپ نېمە قىلدى؟ مانا بۇنىڭدىنچۇ سورىدى. سورىغان ۋاقتىمىزدا پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكى، تۇتئىمۇت تائام ۋە تەقرەئۇس سالام ئەلا مەن ئەرەپتە ۋە مەن لەم تەئرىف. يەنى بۇ. مانا ئىسلامنىڭكى ئەڭ ياخشى تەلىماتى، يەنى ياخشى ئەخلاق، ياخشى مانا قىلىدىغان ئىشلىرى، ئۇ قاۋۇ دېسە، سەن تۇتئىمۇت تائام، يېمەكچۇ تائام بېرىسەن. غېرىب مىسكىنلەر، ئېھتىياج بولۇپ قالغان، مۇشۇنداق بىچارە بولۇپ قالغانلار بولۇپ قالغان بولسا، كەمبەغەل، نامرات، مۇشۇنداق بولۇپ قالغان بولسا، ئۇنىڭغىچۇ يېمەك بېرىسەن. يەيدىغان نەرسىچۇ، بىر نەرسىچۇ بېرىسەن. ۋە سالامچۇ ئوقۇيسەن. ئانداق بىر كىشىگە سەن تونۇدۇڭ ۋە ئانداق بىر كىشىگە نېمە قىلمىدىڭ؟ تونۇمىدىڭ. مەيلى، ئۇ كىشىلىك ئۆزى تونۇ ياكى تونۇما، ئۇ چاغنىڭكى ئۆزىدە شۇنىڭغا سالام بەرسەڭ، مانا بۇ ئىسلام دىنىمىزنىڭكى مانا ئەخلاقىنىڭكى ئىچىدىكى ئەڭ ياخشى ئەخلاقچۇ، مانا بۇ دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداقچۇ دېدى، دەيدۇ. ئەمدى بۇ ئىككىسى نېمە ئۈچۈن بۇنداق ياخشى بولىدۇ دېگەن ۋاقىتنىڭ ئۆزىدە، مانا قالغان، ئاچ قالغان، ئاشۇ يالىڭاچ قالغان ئىنسانلارنىڭكى ئۆزى، ئۆزىگە ئوخشاش نېمە ئۇ بىر ئىنسان. ئۆزىگە ئوخشاش بىر نېمە ئۇ ئادەم. ئانداق بولغاندىكىن بۇنىڭغا قارىتا بۇ ئادەم شەخسىيەتچىلىك قىلماي، ئۇنىڭغا قىلدى دېگەن گەپنىڭكى ئۆزى بۇ ئادەمدە، مانا ئۇ ئادەمنى ئىچ ئاغرىتىش، ئىنسانلىق ھەم سېخىيلىق ھەم ئۇ مەردلىك ئۇ ئادەم نېمە قىلىپ تۇرىدۇ؟ چىقىپ تۇرىدۇ ھەم ئېسىللىك. ئانداق بولغاندىكىن بۇ تائام بېرىش، بىر نەرسىگە ئاچ قالدى دېگەن ۋاقىتتا ئۇنى بېرىشنىڭكى مانا ئالاھىدىلىكىچۇ بۇ. ئانداق بولغاندىكىن بۇ نېمە بولدى؟ ئەڭ كاتتىچۇ ئىش بولغان بولدى. ئەمدى سالام بېرىشچۇ؟ سالام بېرىشنىڭكى ئۆزى بىر ئىنساننىڭكى ئەسلى قالغان مەخلۇقاتلاردىن ئايرىپ تۇرغان نېمە ئۇ؟ مەدەنىيەت. مەدەنىيەت نېمە ئۇ؟ ئالاقە. بىر-بىرسىگە توپلىشىپ. مەدەنىيەت دېگەن گەپ، مەدىنە، ئەسلى مەدىنە دېگەن گەپ، شەھەر دەيدىغۇ بۇ ئەرەبچە گەپنىڭ ئۆزىدە. مەدىنە دېگەن گەپنىڭ ئۆزى توپلىشىدىغان جاي دېگەن گەپ بولىدۇ. مەدەنە يەمدىنى ئىجتىما دېگەن مەنىدە. ئانداق بولغاندىكىن ئىنساننىڭكى ئەسلى قالغان مەخلۇقاتقا قارىغان ۋاقىتنىڭ ئۆزىدە بىر يەردە نېمە قىلىپ توپلىشىپ ياشاش. توپلىشىپ ياشاشنىڭكى ئۆزى بىر-بىرسى ئالاقىلىشىپ، مۇشۇنداق بىر-بىرى سۆزلىشىپ قىلىدىغان گەپ. ئانداق بولغاندىكىن بۇ يەردە ھەر بىرسىگە بىر-بىرسىگە كۆرۈشكەن ۋاقتىمىز، ئالاقە قىلغان ۋاقتىمىز، ئەسسالامۇ ئەلەيكۇم دەپ، ئاللانىڭكى سالامىنى ۋە خاتىرجەملىك، ئامانلىق تىلەپ، ئۇ ئادەمگە قىلىشنىڭكى ئۆزى، بۇ ئادەمدە رەسمىي ئىنسانلىقنىڭكى بىر نېمىسى، مەنىۋىيىتى ۋە ئىنسانلىقنىڭكى بىر مەدەنىيەت ئەھۋالى ئۇ ئادەمدە نېمە قىلغان بولىدۇ؟ ئىنسانلىقنىڭكى، ئىنسان بولۇش نېمىسى ئەسلى بۇ يەردە چىققان بولىدۇ. بۇنى چىققاندىكىن ئاندىن قالغان نەرسە نېمە بولىدۇ؟ بىر يەرگە ئەسسالامۇ ئەلەيكۇم دېگەندىكىن بۇ يەر ئىتتىپاقلىشىدۇ، ئىناقلىشىدۇ، ئاندىن پىكىرلىشىدۇ، ئۇ چاغ سۆزلىشىدۇ. مانا شۇ ئېتىبار بىلەن بۇ ئىككىسىدىكى قالغان ئەخلاقنىڭكى ئىچىدىكى، مانا ئىچىدىن ئەڭ كاتتا بولۇشىنىڭ سەۋەبىچۇ، مانا مۇشۇ. ياكى بولمايدۇ، بۇ ئادەمنىڭكى ئۆزى. پەيغەمبەر بىر ئادەم سورىدى يا، سورىغاندىكى پەيغەمبەر ئەلەيھىسسالامدىكى ھەر بىر ئادەمنىڭكى قانداق ئىكەنلىكىگە، نېمە مەقسەت سورىغانلىققا يا سورىسىمۇ، ئۇ ئادەمگە نىسبەتەن نېمىسى بەك مۇھىم، شۇنى قاراپ جاۋاب بېرىدۇ. يەنى ئۇ ئادەم ياكى باي، ئۇ ئادەم بىر نەرسە بەرمەيدۇ. ئەمما ناماز ئوقۇيدۇ، زاكات بېرىدۇ، زادى ئۇنى قىلىدۇ. ئەمما پىسىق، يەنى چىڭ، ئۇنى بەرمەيدۇ. يا سالام قىلمايدۇ، يەنى، كىرگەن كارى يوق. ئانداق بۇ ئادەمگە نىسبەتەن نېمە مۇھىم؟ بۇ ئادەمگە نىسبەتەن ئاشۇنداق خەق خەير ئېھسان قىلىش ۋە ئۇنىڭدىن باشقا بىر ئادەم بىلەن كۆرۈشكەن ۋاقىتنىڭ ئۆزىدە، يەنى لۆممىتە ھېلىقى، مۇنداقلا كىرىپ، كاپىرلىدەك، مۇنداق كىرىپ، ئۈسۈپلا كىرمەي، ئەسسالامۇ ئەلەيكۇم دەپ قايتا بىلەن كىرىش، بۇ ئەخلاق نېمە ئۇ؟ بۇنى ئۆگىتىش. بۇ مۇھىم. شۇ پەيغەمبەر مۇنداقچۇ، بۇ گەپچۇ دېگەن دەيمىز ئەمدى. يەنە ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى، دېدى ئەبۇ ھۇرەيرە، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، بىر مۇئمىننىڭكى يەنە بىر مۇئمىننىڭكى ئۈستىدىكى ھەققى قانچىدۇر؟ ئالتە دانە خىسلەت باردۇر. ئالتە دانە نېمە بار؟ مانا ئالاھىدە، يەنى سۈپەتچۇ بار دەيدۇ. بۇ يەردە مۇئمىننىڭكى يەنە بىر مۇئمىنغا بولغان ئۈستىدىكى نېمىسى؟ ھەققى. بۇ يەردە ناھايىتى مۇھىم. مەن مۇئمىن بولدۇم، مەن مۇسۇلمان دەپ ياشاپ، ئۆزىنىڭ شەخسىيەتچە بىلەن ياشاش بۇ بولمايدۇ. بۇ ھايۋانغا لايىق. بىز ئەمدى مۇئمىن بولغاندىن كېيىن، بىز ئىمانىمىز بار، بىز مۇسۇلمان بولغاندىن كېيىن بىرلىكتە ياشايمىز دېگەن گەپ. ئۆزى ئايرىم ياشىغان ۋاقتىمىزدا ئۆزىنىڭكى ئايرىم، ئۆزىنىڭ ھەق ھوقۇقى بولىدۇ، يەنى ھەدىس دېدى، مەسىلەن، ئۇخلايسەن، بەدىنىڭنى ئارامنى بېرىسەن دېگەندەك. ئەمما يەنە بىر ئادەم بىلەن ئارىلىشىپ ئۆتكەندىن كېيىن، شۇ بىر يەردە توپلىشىپتۇ، بىر يەردە جەمئىيەت قۇرماقچى ئىكەن، بىر يەردە ئىدېئولوگىيە ياكى نېمە بىر ئىش قىلماقچى ئىكەن، بىر قانچە بىر ئادەم بىر يەرگە كەلگەن بولسا، شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ھەر بىرىنىڭكى بىر-بىرسىنىڭكى ئۈستىگە ھەق ھوقۇق يېتىپ قالىدۇ. بۇ ھەق ھوقۇقنى شۇ بېرىش كېرەك. ئۇ بەرمىسە، بۇنىڭ ئۆزىدە ھەر بىر ئادەم قانداق ھەق بېرىش، قانداق ھوقۇقى بار، بۇنى شۇ جەزمەن بېرىش كېرەك. مانا مۇشۇنى بىلىپ، مۇشۇنى چۈشىنىپ ماڭغان جەمئىيەت، مۇشۇنداق توپلۇمنىڭكى ئۆزى توپلاشقان مۇشۇ ھېلىقى، دەيلى ئەمدى، يەنى توپلىشىپ ماڭغان، مۇشۇنداق بىرلىكتە ماڭغاننىڭكى ئۆزى ئاندىكى تەرەققىي قىلىدۇ. ئۇ چاغدا ئۆزى بىزنىڭ ھەققىنى بەرمەي، نېمە قىلغان بولسا، ئۇ چاغدا ئۇ نېمە قىلمايدۇ، تەرەققىي قىلمايدۇ. شۇڭا مەن مۇئمىن دېگەندىكىن، قالغانلىرىمۇ مۇئمىن. ئانداق بولغان مۇئمىنلەر بىر-بىرسىنىڭ ئۈستىدە مەن مۇئمىن دېگەندىكىن، ئۇ چاغدا بىر-بىرسىنىڭ ھەق ھوقۇقىچۇ يېتىپ قالىدۇ. مۇشۇ ھەق ھوقۇقنى بەرمىسەكچۇ بولمايدۇ. مانا ئىسلام دىنىمىز ئەخلاق جەھەتتە مۇئمىنلارنى مۇشۇنداق تەربىيەلەپچۇ يېتىشتۈردى ئەمدى. مەن نېمە تېمىنى قوشقۇم تويدى ھازىرقى. مانا بۇ ھېلىقى تەرەققىياتنىڭكى بىر نېمىسى، مېۋىسى. ھازىر قانداق قىلىش؟ ھەممە ئادەم ئىشلەپلا بېرىپلا، ھەممە نەرسە ئۆزۈم تاپتىم، ئىشىم بار، پۇلۇم بار دەپ ئىككى تامنىڭ ئۆيىنىڭ ئىچىگە كىرىۋېلىپلا، ياندىكى قوشنا نېمە، ئا ئادەم نېمە، بۇ ئىنسانلار، بۇ مۇسۇلمانلارنىڭكى، يەنى مۇئمىن بولغان، مۇسۇلمان بولغان كىشىلەرنىڭ ئەخلاقىچۇ ئەمەس. مانا ئالتە خىل ھەق ھوقۇقچۇ بولىدۇ دېدى. ئەمما ھەدىستە ستتە خىسالىن دېدى. خىسالى خىسلەت، يەنى ئالاھىدىلىك دېگەن گەپ، يەنى ھەق ھوقۇق دېگەن گەپ. بىرىنچى، مانا يوقلايدۇ. بۇ مۇئمىن يەنە بىر مۇئمىن بۇرادىرىنى قاچانكى كېسەل بولۇپ قالسا. كېسەل بولۇپ قالغان ئادەمنىڭكى، كېسەل بولمىغان ئەتراپىدىكى مۇئمىن مۇسۇلمانلارنىڭكى ئۈستىدە مانا نېمىسى بار؟ ھەققى بار. ئۇ ھەققى نېمە؟ كېسەل بولۇپ قالغان ۋاقتى ئۆزىدە يوقلاپ بېرىپ، قانداق ئەھۋاللىرى دەپ ئەھۋال سوراش. مانا بۇ ھەققى. ئەگەر بۇ ئادەم ئۇنداق قىلمىغان بولسا، ئۇ ھەققىنى بەرمىگەن بولىدۇ. ھەققىنى بەرمىسە، ھەققىنى يېۋالدى دەيمىز. بۇ نېمە ئۇ؟ ئېغىر گۇناھ. كېسەل بولۇپ قالسا مەيلى دەپ كۆزىمىز ئىچى چىقىپ تۇرساق بولمايدۇ. مانا ھازىرقى دەۋرنىڭكى، مانا ئىسلام دىنىمىز كىشىلەرنىڭكى ئېڭىدىن يىراقلىشىپ، مانا بۇ چۈشەنچىسىدىن يىراقلاشقاندىكى جەمئىيەتنىڭ ئۆزى ياشاۋاتقان بولغاندىكى ھەتتاكى بۇنىڭغا قارشى، مانا ئۆچمەنلىك قىلىدىغان، دۈشمەنلىك قىلغان بىر جەمئىيەت ياشاۋاتقاندىكىن، ھازىر كېسەل بولۇپ قالسا كىم بىلەن كىم كارى، مۇشۇنداقچۇ ياشاۋاتىمىز. ھېچكىم بىلەن كارى يوق. بۇ خاتا. يەنى ھەققىنى بەرمىگەندىكى بىر-بىرسىنىڭ ھەققى دېگەن ئوغرىلاپلا يېۋېلىش ئەمەس، مۇشۇندا ھەققى بار، ئۇنى ئادا قىلىش. ئىككىنچىسى، مانا ھازىر بولىدۇ، بۇ مۇئمىن شۇ مۇئمىنغا قاچانكى ئۆلسە، ئۆلۈپ كەتكەندىن كېيىن دەرھال، ۋاي پالان ئۆتۈپ كېتىپتۇ دېسە، ئىمكانى بولسا، ئۇ چاغدا ياكى تۇغقانكەن، ياكى ئاغىنىكەن، يا تونۇشكەن، يا بىر يەرلىككەن. مانا ئىشىلا بولسا، ئىمكان بولسا، ئۇ ئادەم دەرھال نېمە قىلىش كېرەك؟ مانا ئۇ ئادەمنىڭكى قېشىغا ھازىر بولۇش كېرەك. دەيدۇ ئەمدى. ھازىر بولۇپ، ئۇنىڭكى دەپنە ئىشلىرى، مۇشۇنداق ناماز، جىنازا ناماز ۋە ھاكازا ئىشلىرىنى شۇ قىلىپ بېرىش كېرەك. مانا بۇ ئۆلۈپ كەتكەن ئادەمنىڭكى، ئادەمنىڭ ئۈستى ھەققىچۇ مۇشۇ. مۇشۇ ھەققىنى بەرمىسىچۇ بولمايدۇ. ئۈچىنچى، ئىجابەت قىلىدۇ مۇئمىن شۇ مۇئمىنغا قاچانكى قىچىسا، دەۋەت قىلسا. مانا دەۋەت قىلىپ، ۋاي، مەن كەلسە، بىر ئۆيگە كېلىپ كەتسىلە. ياكى توي قىلدىم، يا توي قىلماقچى دەپ باغاق ئەۋەتىپ، مۇشۇنداق قىلغان ۋاقىتنىڭ ئۆزىدە، ئەگەر شۇ قىچىرىلغان يەرنىڭكى ئۆزىدە مۇنكەر، نەكىر، ھارام ئىشلار بولمىسا، ئۇ ئادەمنىڭ ۋاقتى بولسا دەرھال ئىجابەت قىلىپ نېمە قىلىش كېرەك؟ بېرىش كېرەك. مانا بەرمىگەن ۋاقىت، بارمىغان ۋاقىت ئۆزىدە بۇ ئادەمنىڭكى، قىچىغا ئادەمنىڭ ھەققىنى نېمە قىلمىغان بولىدۇ؟ بەرمىگەنچۇ بولىدۇ. يەنە بىرسى، تۆتىنچىسى، بىر، ئىككى، ئىككى، ئۈچ، تۆتىنچىسى. سالام بېرىدۇ. شۇ مۇئمىن، شۇ مۇئمىنغا قاچانكى نېمە قىلسا، ئۇچقازسا. بىر يەردە ئۇچقۇشۇپ قالغان ۋاقتىدا مۇنداق، مۇنداق قىلماي، قانداق قىلىدۇ؟ ئەسسالامۇ ئەلەيكۇم دەيدۇ، سالامچۇ بېرىش. مانا بۇ ئۇچراشقان ۋاقىتنىڭ ئۆزىدە دەرھال ئۇنى، مەسىلەن، قانداق ئادەم قانداق سالام بېرىپ تۆۋەندە كېلىدۇ. مانا بۇ سالام بېرىپ، ئەسسالامۇ ئەلەيكۇم دېيىش ئارقىلىق، مانا ئۇ ئۇچقۇشۇپ، مانا مۇشۇ دېيىشنىڭكى ئۆزى، ئۇ چاغدا دېگەن بولسا، ئادەم ئانىغا نېمە سورىغان بولىدۇ، ھەققىنى شۇ بەرگەن بولىدۇ. ئەگەر ئۇنى بەرمەي، مۇنداق قىلىپ كارى يوق، يا قېچىپ كەتكەن بولسا، ھەققىنى بەرمەي، كۆرۈپ قالسىمۇ، ھازىر قېچىپ يۈرىدىغان ئادەم بولۇپ كەتتىغۇ ھازىر ئەمدى، مەن مۇئمىن مۇسۇلمان دەپ بىر-بىرسى قېچىپ. ھەتتاكى مەن مۇئمىن مۇسۇلمان دەپ شۇنداق چوڭ بىر داۋانى قىلىپ تۇرۇپ، تېخى كۆرۈشۈپ قالسىمۇ، ھەممىسى مۇئمىن دەپ تونۇشۇم، بىر مىللەت ياكى بىر يەردىكى ئادەم بولسىمۇ، شۇ ھېلىقى نېمىدەك قاراپ تۇرىدىغان، ئاشۇنداق كېتىدىغان ئادەملەر چوپ بار. ئۇ چاغدا بۇ ئادەم ئۇ ھەققىنى شۇ بەرمىگەن بولىدۇ. ئەمدى بەشىنچىسى، مانا، ويشتمه إذا عطس. ۋە يەرھەمۇكاللا دەپ جاۋاب بېرىدۇ. ئۇ مۆمىن يەنە بىر مۆمىنغا قاچانكى چۈش كۆرسە. چۈش كۆرۈپتۇ ئۇ ئادەم. ئەپشە دەپ بۇنى چۈش كۆرگەن ۋاقتىمىزدا بۇ ئادەم نېمە دەيدۇ؟ ئەلھەمدۇلىللا دەيدۇ. ئەلھەمدۇلىللا دېگەندىن كېيىن ئۇ چاغدا بۇ ئادەم ئاڭلىغاندىن كېيىن نېمە دەيدۇ ئۇنى؟ يەرھەمۇكاللا دەيدۇ. مانا ئاللا سىزگە رەھمەت قىلسۇن ياكى ئۇيغۇرچە بۇنى دەيدۇ. مانا بۇ دېيىشتىكى ئۆزى، مانا چۈش كۆرگەن ئادەمنىڭكى، بۇ ئاڭلىغان ئادەمنىڭكى ئۈستىدىكى ھەققىچۇ بۇ، بۇ. بۇنى دېمىسەكچۇ بولمايدۇ دۇئا. ئالتىنچىسى، نەسىھەت قىلىدۇ. بۇ مۆمىن، بۇ مۆمىنغا قاچانكى مانا ئا مۆمىن نېمە قىلىپ كەتسە، يوقاپ كەتسە ياكى شېھىت بولسا. يەنى ئۇ بىر مۆمىن ئۇ ئارىلىشىپ ئۆتىدىكەن، يېقىن ئاغىنىسى ئىكەن يا قوشنىسى ئىكەن ياكى تۇغقىنى ئىكەن. شۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئادەم ئا يەردە نېمە قىلىپ كېتىپتۇ؟ يوقاپ كېتىپتۇ شۇ يەردىن، ياشايدىغان يەردىن. يوقاپ كەتكەندىن كېيىن ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئادەمنىڭ قېلىپ قالغان مال-مۈلۈكلىرى، بالىلىرى ۋە ھاكازا نەرسە بار. شۇنىڭغا بۇ ئادەم نېمە قىلىدۇ؟ ئۇنىڭغا سەمىمىيەت بىلەن قاراپ، مانا ماڭا بۇرادەر يوقاپ كەتكەنتى، ما بالىلىرى مۇنداق، مەن بىر قىلىپ قوياي، دەپ ئۇ ئادەمنىڭكى ئورنىدا ئۇ قىلالمىغان ئۇششاق بالىلىرى ياكى بەزى بىر مال-مۈلۈكلىرى بولۇپ كەتسە، ئۇنىڭكى زايە بولۇپ كەتمەسلىك ئۈچۈن ئۇنىڭغا نېمە قىلىدۇ؟ ياردەمچى قىلىدۇ. ياكى شېھىت بولۇپ كېتىپتۇ. شېھىت بولۇپ كەتكەن بولسا، شېھىت بولۇپ كەتكەن ئادەملەرنىڭ قېلىپ قالغان بالا-ۋاقىلىرى، ئاتا-ئانىلىرى ۋە ئۇنىڭدىن باشقا ماللىرى بولۇپ قالغان بولسا، مانا بۇ ئادەم شېھىت بولۇپ كەتكەنلىكىنى بىلدۈرمەي، ئۇنىڭغا نېمە چىقىدۇ؟ بالىلىرىغا ئىگە چىقىپ قىلىدىغان ئىشنى قىلىپ بېرىپ، قىلالمىغان ئىش بولسا، ئۇنى ياردەم بېرىپ، مانا مۇشتاقچۇ قىلىدۇ. مانا بۇ ئۆلۈپ كەتكەن، غەيىب بولغان كىشىلەرنىڭكى ۋە قېلىپ قالغان ئادەمنىڭ ئۈستىدىكى ھەققىچۇ مانا مۇشۇ دەپ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مۇشتاقچۇ دېدى دەيدۇ. مانا بۇ ھەدىسنىڭ ئۆزى سەھىھەيندە، سەھىھ بۇخارىي ۋە سەھىھ مۇسلىم تاپالمىدىم دەيدۇ ماۋۇ ئىمام بەغۋى رەھمەتۇللا ئەلەيھ. ۋە كىتاب ھۇمەيدىدىمۇ ھەم تاپالمىدىم. لېكىن بۇ ھەدىسنىڭكى ئۆزىنى ساھىبۇل جامى دەيدىغان بىر كىتاب بار. شۇنىڭكى ساھىبى نەسەئىينىڭكى رىۋايىتىدە مۇشتاقچۇ دەپتۇ. ئىمام نەسەئىينىڭكى سۈنەن نەسەئىيدە باركەن. يەنى دېمەك، بۇ ھەدىسنىڭ ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن باركەن، رىۋايەت قىلىنغانكەن دەيدۇ ئەمدى. ئاندا ئۇنىڭكى سالام بېرىشنىڭكى ئۆزى نېمىكەن؟ مۇسۇلمانلارنىڭكى ئۈستىدىكى، يەنە بىر مۇسۇلماننىڭكى ئۈستىدىكى ھەققى ئىكەن. سالام بەرمىسەكچۇ بولمايدىكەن. مانا مۇشۇ سالام بېرىش دېدى ئەمدى. سالام بېرىشنىڭ قانداق ئىكەنلىكى ئۈستىدە باب بولغاندىكىن. يەنە ئەبۇ ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، دېدى ئەبۇ ھۇرەيرە، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم. كىرالمايسىز سىلەر، جەننەتكە سىلەر كىرالمايسىلەر. ھەتتاكى مۇئمىن بولغايسىلەر. جەننەت كىرىشلىكى ئاساس نېمىسى نېمە؟ ئاچقۇچى ئىمان. سىزنىڭكى ۋۇجۇدىڭىزدا دېگەندەك قۇرئان ھەدىسكە لايىق بىر ئىمان بولسا، ئاندىن كېيىن سىز نېمە قىلىسىز؟ جەننەتكە كىرىسىز. قۇرۇق ئارزۇ ئارمان بىلەن، خىيال بىلەن جەننەتكە كىرگۈچى بولمايدۇ. ۋە سىلەر مۇئمىن بولالمايسىلەر، ھەتتاكى بىر-بىرسىڭلارنى ياخشى كۆرمىسەڭلار. مانا بۇ ناھايىتى مۇھىم مەسىلە ماۋۇ. بۇ يەردە توغرا ھەممىمىزغۇ ئەمدى جەننەتكە كىرىمىز دەپ ئىمان ئېيتىپ، ئاللانىڭ ھىدايەت قىلىشى بىلەن، تەۋپىق بېرىشى بىلەن مۇشۇ ئىماننىڭ مۇقتەزاسى بويىچە ئەمەل قىلىپ مۇشۇنداق كېتىپ بارىمىز. لېكىن شۇ بولغاندىن كېيىن بىر-بىرىمىزنى ياخشى كۆرىدىغان بىر ئىش بار. بۇ نېمە؟ ئىمان ھەر بىر ئادەمنىڭكى مۇئمىن، مۇئمىننىڭ قېرىندىشى بولغاندىكى بىر-بىرسىنى ياخشى كۆرۈشىنى تەقەززا قىلىدۇ. ئىماننىڭكى رەسمىي مۇئمىن ئىكەنلىكىنى ئىپادىلەش، بىر-بىرسىنىچۇ رەسمىي ياخشى كۆرۈش. بۇ بەك مۇھىم. مانا بۇ مۇھىم. ھەتتاكى بىر مۇئمىن، مۇسۇلمان بولغان ئادەم ئىككىسىنىڭكى ئوتتۇرىسىدا كىچىككىنە بىر ئۇرۇش تالاش ياكى كىچىككىنە بىر گەپ تالىشىپ قالسا، ھەتتاكى بۇنى بىلمەي مېنىڭ دۈشمىنىم دەپ، دۈشمەن قىلغان مۇئامىلىنىڭكى ئۆزىنى قىلىۋاتقانلارنى كۆرۈۋاتىمىز. بۇ توغرىمۇ بۇنىڭغا؟ مەن جەننەتكە كىرىمەن دەپ ئولتۇرۇپ، مەن ئىمامەن دەپ قىلسا، ئەمما ئارىلاشقان ئادىمىگە دۈشمەندەك مۇئامىلە قىلسا، بۇ قانداق بۇ؟ زىت. مانا بۇ ئادەمدىكى مۇشۇ بىر-بىرسىگە بولغان مېھىر-مۇھەببەتنىڭ ئۆزى. بولۇپمۇ مۇئمىن مۇسۇلمانلارنىڭ ئوتتۇرىسىدا مۇشۇنداقچۇ بولۇشى كېرەك. ئاندىكى بۇ بولغاننىڭ ئۆزى نېمە بولىدۇ؟ ئاندىكى بۇ چاغدا ئىماننىڭكى ئۆزى باركەن، جەننەت كىرىدىغان ئىمان باركەن دېگەن گەپچۇ بولىدۇ. بولمىسا بولمايدۇ. دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇنداق دېدى، يەنى ئاخىرىدا، «ألا أدلكم على شيء إذا فعلتموه تحاببتم.» ئايا مەن سىلىنى بىر شەيئىگە، بىر قىلىققا باشلاپ قويمايمەنمۇ؟ قاچانلىك سىلەر ئۇنى قىلساڭلار، ئۆز ئوتتۇرىڭدا بىر-بىرسىڭلار ياخشى كۆرىسىلەر. بىر-بىرسىنىڭ ئوتتۇرىدىكى مۇھەببەتچۇ، مانا بولىدۇ. مەن شۇ نەرسە مەسىلىگىچۇ دەپ بەرمەيمەنمۇ؟ باشلاپ قويمايمەنمۇ؟ دېگەندىن كېيىن شۇنىڭ بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام ماقۇل دەپ بولسا بۇلار نېمە دېدى؟ ئەفشۇس سالاما بەينەكۇم. ئۆز ئوتتۇرىڭلاردا سالامنى ئاشكارا قىلىڭلار. كۆرۈشكەن ۋاقىت ئۆزىدە مانا ئەسسالامۇ ئەلەيكۇم دەڭلار. مانا ئوتتۇرىدىكى مۇھەببەتنىڭكى ئۆزىنى كۈچلەندۈرىدىغان، مانا بىر-بىرسىگە يېقىن قىلىدىغان ئىشنىڭكى ئالەت، سەرمايە نېمە؟ سالام. بىر-بىرسى ئوچۇق ئاشكارا نېمە قىلىش؟ سالام بېرىش. مانا ئىسلام دىن ھەر قانداق بىر مۇئمىن مۇسۇلمانلارنىڭكى ئۆز ئوتتۇرىسىدا ئىتتىپاقلىشىش، بىرلىشىش، ئۇيۇشۇش ۋە ئىجتىمائىي ھالەتكە كېلىش، يەنى كوللېكتىپ دەيلى، كوللېكتىپ دېگەن كوممۇنىستنىڭ سۆزىغۇ ئەمدى. يەنى جەمئىيەت، يەنى ئام شەكىلدە ياشاشنى نېمە قىلىدۇ؟ تەرغىب قىلىدۇ ۋە ئۇنى ياخشىلايدۇ. ئۇنى شۇ سۆيىدۇ. ھەم ئۇنىڭ ئۈچۈن قىزىقتۇرىدۇ. بۇ ئىسلام دىنىنىڭ غەيرىي دىندىكىنىڭ ئوتتۇرىسىدىكى غەيرىي، مانا، ھاكىمىيەت ياكى غەيرىي سىستېمىدىكى ئوتتۇرا پەرقچۇ، مانا، ئىسلام دىنىنىڭچۇ بۇ. قالغانلار نېمە قىلىدۇ؟ بىر-بىرسى بۆلسە، بىر-بىرسى پارچىلىسا، بىر-بىرسى ئۇرۇشسا، بىر-بىرسى قىلىش ئارقىلىق ئاندىن كېيىن بىر-بىرسى نېمە قىلىمەن، ئاندىن كېيىن مەن باشقۇرۇپ، مۇشۇنداق، ئۇنى ئېشەكتەك ئىشلىتىپ، مۇشۇنداق قىلىمەن، مۇستەملىكە قىلىمەن دەيدۇ. ئەمما ئىسلام دىنىچۇ ئۇنداقچۇ دېمەيدۇ. نېمە دەيدۇ؟ داۋاملىق ئىتتىپاق بولۇڭلار، ياخشى بولۇڭلار، ئىناق بولۇڭلار، بىرلىك بولۇڭلار، بىر-بىرسىنى ياخشى كۆرۈڭلار، بىر-بىرسىگە مېھىر-مۇھەببەت، مېھرى ئىچ ئاغرىتىدىغان مۇشۇنداق ئىشنى قىلىپ ياردەمچى بولۇڭلار دەيدۇ. مانا ئىسلام دىنىمىزنىڭكى قالغان دىنلاردىن، قالغان سىستېمىلاردىن بولغان پەرقىچۇ، مېنىچۇ بۇ. مانا بۇ بىر ئادەت. شۇ ئادەتنى قىلىپ قالساق، شۇ ئىشنى قىلىپ قالساق، ئوتتۇرىمىزدىكى مۇھەببەت بۇ يەردە شۇ چىقىدۇ. مۇھەببەت ئاندىن كېيىن باشلىنىش شۇ يەردىن شۇ باشلىنىدۇ دەيدۇ ئەمدى. ئۇندا ئۇنى قانداق قىلىشىمىز كېرەككەن؟ ئوتتۇرىمىزدىكى مېھىر-مۇھەببەتنى، بىر-بىرىمىز بىلەن ياخشى كۆرۈشتىن ئىبارەت بولغان مۇشۇنداق ئىشنى قىلىشىمىز ئۈچۈن، جەزمەن بىر-بىرىمىز بىلەن كۆرۈشكەن ۋاقتىدا «ئەسسالامۇ ئەلەيكۇم» دەپ سالامنىڭ ئۆزىنى ئاشكارا دېيىش كېرەك. مەخپىي دېيىشكىچۇ بولمايدۇ. سالام بەرمىگەن ۋاقىتتا ھەممە ئادەمنىڭ كۆڭلى كېلىدۇ. «ما ئادەم نېمە سالام بەرمەيدۇ يا؟ ھوي» دەپ. يەنى ئوتتۇرىدا بىر خىل نەپرەت، بىر خىل ئۆچمەنلىك، بىر خىل ئۇ ئادەم سەت كۆرۈش ۋە ئۇ ئادەمگە غەزەپلىنىش ئىشىچۇ كېلىپ چىقىدۇ. شۇنىڭ ئۈچۈن ئۇنى يوق قىلىشنىڭكى ئامالى نېمە؟ سالام. يەنە ئەبۇ ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، دېدى ئەبۇ ھۇرەيرە، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، سالام بېرىدۇ ئۇلاغ مىنگەن ئادەم، مانا پىيادە ماڭغان ئادەمگە. ۋە پىيادە ماڭغان ئادەم ئولتۇرغان ئادەمگە. ئاز ئادەم كۆپ ئادەمگە سالامچۇ قىلىدۇ. قائىدىچۇ مانا مۇشۇ دەيدۇ ئەمدى. مانا ئىسلام دىن سالام بېرىشنى قانداق ۋاقىت ئۆزىدە قانداق بېرىشنىمۇ ھەممىنى نېمە قىلدى؟ بەكەتتى. ئەمدى ئۇلاغ مىنگەن ئادەم ماڭغان ئادەم نېمە ئۈچۈن سالام قىلىدۇ؟ چۈنكى ئۇلاغ مىنگەن ئادەمنىڭكى ئۆزى ئۇچان سالام قىلمىسا، ئادەمدە شەكىل جەھەتتە كىبىرلىك بولۇپ قالىدۇ. پىيادە ماڭغان ئادەمگە ئۇلىغى يوق دېگەن گەپ بولىدۇ، تۆگىسى ياكى ئېشەك ياكى ئات بىر نەرسە يوق. كەمبەغەل بولۇپ قالىدۇ. كەمبەغەل ئادەمنىڭ ئۆزى، ئۇ چاغنىڭ ئۆزىدە كەمبەغەل بولۇپ قالغاندىن كېيىن، ئا ئادەم مېنىڭكى سالام قىلماي، ئا ئادەم ماڭا سالام قىلىپ قالسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئا ئادەمنىڭ بايلىقىنى دەپ قىلغان سالامچۇ بولۇپ قالىدۇ. بۇ بايلىقنى دەپ نېمە قىلمايمىز؟ سالام قىلىشقىچۇ بولمايدۇ بۇ ئادەمگە. مانا بۇ خۇشامەتچىلىك بار، شۇ، ۋاي پۇل باركەن، بايكەن دەپ ئۇنداق قىلىش. بۇ نېمە ئۇ؟ شۇ ئادەمنىڭكى بايلىق ۋە پۇلىغا ئاساسەن بۇ ئادەم ھۆرمەتلىك دەپ، بۇ ئادەمنىڭكى ھۆرمىتىنى پۇلغا ۋە مال-مۈلۈككە مانا ئۆلچەش ئارقىلىق قىلىشنىڭ ئۆزى ئىسلام دىن بۇنىڭ ئۈچۈن تەرغىب قىلمايدۇ. ئادەمنىڭكى كاتتا ياكى ئۇلۇغ ئىكەنلىكى نېمە بىلەن قىلىدۇ؟ ئىمان، تەقۋا، ئىلىم. مانا ئۈچ نەرسە. بۇنىڭ بىلەن ھۆرمەتلىك بولىدۇ. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداق دېگەن گەپ. ئەمدى ماڭغان ئادەم ئولتۇرغان ئادەمگە. ئەمدى مېڭىۋاتقان ئادەم تېنى ساغلام بولىدۇ. ئولتۇرغان ئادەم نېمىشقا ئولتۇرۇپ قالدى؟ يا قېرى ياكى كېسەل. ئەمدى ئوغان قېرى ئادەم، ئولتۇرغان ئادەم ئانى قىلسۇن دېسە، ئۇ چاغ ئۆزى قانداق بولۇپ قالغان گەپ؟ يەنى بۇ يەنە كىبىرلىك، يەنى دېگەندەك، يەنى مۇئمىن دېگەن ھەقىقىي مانا، كەمتەر، مۇتاۋازى، شۇ بىر مۇھەببەت، مۇشۇنداق ناھايىتى بەك ئوچۇقچۇ بولۇش كېرەك. ئاندىن ئوغاندىن كېيىن ئۇ چاغنىڭ ئۆزىدە ئولتۇرغان ئادەم ئانىغا ماڭغان ئادەم قىلىپ قالسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ما ئادەم تۆۋەن، ئادەم ئۈستۈن بولۇپ قالىدۇ، بۇ توغرىچۇ بولمايدۇ دەپ پەيغەمبىرىمىز مۇشۇنداق دېگەن. ئەمدى جىق ئادەم، ئاز ئادەم، كۆپ ئادەم سالام قىلىدۇ، توغرا ئەمدى. يەنە ئەبۇ ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، دېدى ئەبۇ ھۇرەيرە، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، سالام بېرىدۇ كىچىك كىشىلەر، كىچىك ئادەم چوڭ ئادەمگە. مەيلى يېشى چوڭ ياكى ھۆرمەتتە چوڭ ياكى ئىلىمدە چوڭ ياكى مەنسەپتە چوڭ ياكى ھوقۇقتا چوڭ ئادەم بولۇپ قالغان بولسا، ئۇنىڭدىن تۆۋەندىكىلەر ئۇلارغا نېمە قىلىدۇ؟ سالام قىلىدۇ. سالام قىلىش قائىدىسى بۇ شۇ. ۋە ئۆتۈپ كېتىپ بارغان ئادەم ئولتۇرۇۋاتقان ئادەمگىچۇ سالام قىلىدۇ. يولدا كېتىۋاتقان بولسا، بىر ئادەم يولدا ئولتۇرغان بولسا، كېتىۋاتقان ئادەم ئولتۇرغان ئادەمگە نېمە قىلىش كېرەك؟ سالام بېرىشچۇ كېرەك. ۋە ئاز ئادەمنىڭكى ئۆزى كۆپ ئادەمگە سالامچۇ بېرىشچۇ كېرەك، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداقچۇ دېدى. مانا بۇ ھەدىسنى ئىمام بۇخارىي رىۋايەت قىلدى. يەنە ئەنەس رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىدۇ. دېدى ئەنەس، جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئۆتتى. بىر مۇنچە غۇلاملارنىڭ قېشىدىن ئۆتتى. ئەمدى غۇلام دېگەن گەپ بالاغەت يېتىشتىكى ئالدى كەينىگىچىلىك، ئالدى كەينىدە بولغان، مانا ئاشۇ 14، 15، ئاش ياش، 17، 18 ياش بولغان ئارىلىقتىكى بالىلارنىڭ ئۆزىنى غۇلام، غۇلام دەيدۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاشۇ ياشتىكى بالىلارنىڭ قېشىدىن ئۆتتى، ئۆتكەن ۋاقتىدا پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇلارغىچۇ سالام قىلدى. ئەمدى ئۆتكەندىن كېيىن ئۇ ئولتۇرغان شەيدە قارىغان چاغنىڭ ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام مېڭىپتۇ يولدا. ئانداق ئۇ يۇقىرىقى ھەدىسكە ئاساسەن، مەن ماڭغان كىشى مەن بولغاندىن كېيىن دەپ، ئاۋۇ مەن ئۆزىدىن كىچىك بولسىمۇ، ياش بولسىمۇ، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزى كەمتەرلىك ۋە ئۆزى تاۋازۇ، مەن ئۆزىنى ناھايىتى كەمتەر تۇتۇش ئارقىلىق مۇشۇنداق نېمە قىلغان، سالامچۇ قىلغان. سالامنى مۇشۇنداقچۇ قىلىش شۇ كېرەك ئەمدى. ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلدى، دېدى ئەبۇ ھۇرەيرە، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، لا تبدأوا اليهود ولا النصارى بالسلام. سىلەر باشلىماڭلار، سىلەر يەھۇدى ۋە ناسارالارغا سالام بېرىش بىلەنچۇ ئالدىنچۇ باشلىماڭلار. يەنى يەھۇدى ناسارا ئەسسالام دەپ باشتا سالام بېرىش ئىشىنى شۇ قىلماڭلار. ئەمدى نېمىشقا ئۇنداق دەيسە؟ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مەككىدىن مەدىنىگە ھىجرەت قىلىپ كەلگەندىن كېيىن، مەدىنەنىڭكى ئۆزىدە يەھۇدىلار ۋە خىرىستىيانلار مەلۇم، يەھۇدى، خىرىستىيان جىق بولمىسىمۇ، ئاز بىر قىسىمچۇ بارتى. ئەمما يەھۇدىلارچۇ جىقتى ئەمدى. ئىككى، ئۈچ قەبىلە، ئاشۇ، يەنى خەيبەردىن ئالغان تۆت قەبىلە، ئاشۇنداق مەدىنەنىڭكى جەمئىيىتىدە بارتى، كىچىك بىر جەمئىيەتتە. شۇڭا ئۇ يەردىكى ئىنسانلارنىڭ كۆپىنچىسى شۇ يەھۇدىغا قاراپ، جىق نەرسە ئۆگىنىۋالغان خاتا. شۇڭا ھېلىقى جىق نەرسە توسقان. ئەمدى شۇڭا دەيدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام، شۇ ۋاقىت ئۆزىدە يەھۇدىي ناسارالارغا ئۇچقۇچۇپ قالساڭ، سىلەر ئالدىن ئاللا سالامچۇ قىلماڭلار. قاچان ئۇچقۇچۇپ قالساڭلار سىلەر، ئۇلار بىلەن، ئۇلارنىڭ بىرسى بىلەن يولدا ئۇچقۇچۇپ قالساڭلار، پەس موھتاج قىلىڭلار، قىستاڭلار سىلەر ئۇلارنى، ئۇ يولنىڭكى ئەڭ تار تەرىپىگە قىستاڭلار. يولنىڭ ئوتتۇرىدا ماڭمىسۇن. يولنىڭكى تار، بۇ جەھەتتە، قىرغاقتا، ئاشتاقچۇ ماڭسۇن، ئاشۇ قىستاپچۇ قىلىڭلار، دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام دەيدۇ. نېمىشقا دېسە، چۈنكى ئىسلام دىن نېمە؟ يەئلۇ ۋە لا يۇئلا ئەلەيھ. ئىسلام ئالىي بولىدۇ ھەر قانداق نەرسىدىن، لېكىن ئىككىنچى بىر نەرسە ئۇنىڭ ئۈستىگە چوپ بولمايدۇ. ئانداق بولغاندىكىن ئىسلام دىن دېگىنىمىز ئۇ ئىمان ھەم ئىسلام دىن تەركىب تاپقان بولغاندىكىن، بۇنىڭكى ۋۇجۇدىدا نېمە بار؟ ئاللا، ئاللانىڭ رەسۇلىنىڭكى ئىشىنىش بار، قۇرئان بار. ئانداق بولغاندىكىن ئاللاغا ئىشەندۇق بار دېگەن بولغاندىكىن، بۇ ئەڭ يۇقىرى كاتتىدا، ئەڭ يۇقىرى تەرەپتە شۇ تۇرۇشى كېرەك. ئۇ خار، ئۇنداق زەبۇن ھالەتتە شۇ بولماسلىقى كېرەك. ئانداق بولغاندىكىن يەھۇدىي ناسارانىڭ ئۆزى يولنىڭ ئۈستىدە ئوتتۇرىدا گېدىيىپ ماڭغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئالا، كۆردۈڭمۇ، مەن خىرىستىيان بولغاندىكىن مۇنداق ماڭىمەن دەپ، مۇسۇلمانلارنىڭ ئۆزى كۆز-كۆز قىلىپ، ئۇ چاغنىڭ ئۆزىنى چوڭ تۇتۇۋالغان گەپ. شۇڭا ئۇنىڭكى ئەسلى جەمئىيەتتە، ئىسلامىي دۆلەتنىڭ جەمئىيىتى قانداق؟ ئەڭ تۆۋەن تەبىقىدە، ئەڭ خار، ئەڭ پەس شۇ مېڭىش ئىشنى قىلىش كېرەك. بۇ ئەسلى قائىدىچۇ مۇشۇ. ھازىر قانداق بولۇپ كەتتى ئەمدى؟ ھازىر بۇنىڭكى دەل ئەكسى بولۇپ كەتتى ئەمدى. مۇسۇلمانلار خار ھازىر. يەنە ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلدى، دېدى ئىبن ئۆمەر، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، قاچانكى سىلىگە يەھۇدىي سالام بەرسە، گەپ شۇدۇر، شۇنىڭ ئەمەستۇر دەيدىكى، ئۇلارنىڭ بىرى ئەسسالامۇ ئەلەيكە دەيدۇ. يەنى يەھۇدىيلار سىلىگە سالام بەرسە، ئەسسالامۇ ئەلەيكە دەيدۇ. شۇ چاغنىڭ ئۆزىدە دېگىن سەن. نېمە دېگەن؟ ۋەئەلەيك دە، دەيدۇ. ئەسسام دېگەن نېمە؟ ئۆلۈم. بۇ يەردە ئەسسام، بۇ ھېلىقى ئىشتىك ئۆلۈم دېگەن گەپ. ئىشتىك ئۆلۈم دېگەن، ئىشتىك ئۆلۈش ساڭا بولسۇن دېگەن بىر زەھەرخەندە قىلىپ، كۆردۈڭمۇ؟ كۆردۈڭمۇ شۇ ھېلىقى يەھۇدىيلار ئاشتاق قىلىدۇ دەپتۇ. ئۇنداق قىلغاندىن كېيىن ئەمدى مۇسۇلمانلار نېمە دەيدۇ ئۇندىن كېيىن؟ ئۇ يەردە ئۇرۇشۇپ ھويلا قىلماي، ۋەئەلەيكە، ساڭىچۇ بولسۇن بۇ. ساڭىمۇ ئىشتىك ئۆلۈم بولسۇن. چۈنكى ئۆلۈمدە ھەممە ئادەم ئۆلىدۇ. ۋەئەلەيكە دېگەننىڭكى ئۆزى ۋە ساڭىمۇ بولسۇن دېگەن گەپ. بۇ يەردە، ۋانىڭكى، ئەتىپنىڭكى ئۆزىنى كەلتۈرۈش سەۋەب شۇ. سەن ئۆلگەندەك بىزمۇ ئۆلىمىز. ئانداق بولغاندىن كېيىن ئۆلۈمنى ماڭا تىلەپ نېمە قىلماي، ساڭىمۇ بولسۇن ئۆلۈم. دەپ مۇشۇنداقچۇ دەڭلار دەيدۇ. چۈنكى ھەر ئادەم نېمە قىلىدۇ؟ ھەر جان ئۆلىدۇ ئەمدى. ئائىشە رەزىياللاھۇ تائالا رىۋايەت، ئەنەس رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، دېدى ئەنەس. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، مېنى قاچان سالام بەرسە سىلەرگە ئەھلى كىتاب، يا يەھۇدىي يا ناسارالار ئاشۇنداق سالام بەرگەن ۋاقتىمىزدا دەڭسىلەر ۋەئەلەيكۇم دەڭلار. يۇقىرىقى ھەدىستە مانا يەھۇدىنىڭ ئۆزى سىلەرگە سالام بەرسە ۋەئەلەيكە دەپ مۇفرەت كەلتۈردى. ما يەردە ۋەئەلەيكۇم دەپ جەمئىيچۇ كەلتۈردى. يەنى قانى كەلتۈرسە بولىدۇ. ۋەئەلەيكۇم دەپ قويۇڭ، يا ئەسسالامۇ سالام دېگەن سالامنى دېمەڭلار. سالام دېسە بولمايدۇ. چۈنكى سالام دېگەن ئاللانىڭكى سالامەتچىلىكى، ئاللانىڭ خاتىرجەم بېرىشى دېگەن گەپ بولىدۇ. ئۇ چاغدا ئۇ ئادەمگە ياخشى دۇئا قىلىپ قالىدۇ، بۇ دۇرۇسچۇ ئەمەس. ئائىشە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، ئائىشە. رۇخسەت سورىدى بىر نەچچە كىشى يەھۇدىيدىن. پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ قېشىغا كىرىشكە رۇخسەت سورىدى. ۋاي، بىز سېنىڭ قېشىڭىزغا كىرسەك بىر ئىش بار سورايتتۇق، دەپ ئاشۇنداق سوراپتۇ. سورىغان ۋاقتى ئۆزىدە، ھە ماقۇل دەپ پەيغەمبەر رۇخسەت بەردى، شۇڭا ئۇلار نېمە قىلدى؟ كىردى. كىرىپ دېدىكى، ئەسسالامۇ ئەلەيكۇم دەپتۇ، ما يەھۇدىيلار. قورقماي. سىلىگە ئاللانىڭكى ئۆلۈمى، يەنى ئىشتىك ئۆلىدىغان ئىش سىلىگە بولسۇن، ئىلاھىم، ئىشتىك ئۆلۈپ كېتىڭلار دېگەن گەپ ئەمدى. دېگەندىن كېيىن، پەس دېدىم مەن دەيدۇ ئائىشە. بەل ئەلەيكۇمۇسسالام، بەل ئەلەيكۇمۇسسالام ۋە لەنە. بەلكى سىلىگە بولسۇن، ئۆلۈم ۋە لەنەت سىلىگە بولسۇن. ئاللانىڭ لەنىتى ھەققاسىغا بولسۇن، دەپتۇ ئايال بولغان ئايال قىلماي ئۇقتۇرۇپ. پەيغەمبەر ئەلەيھىسسالام ئايالدا تۇرسا، دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، يا ئائىشە، جەزمەن ئاللا تائالا نېمىدۇر؟ رەپىقتۇر. يەنى مېھرىباندۇر. يەنى يۇمشاقتۇر دەيلى ئەمدى. يەنى سىللىقتۇر دەيلى مەسىلەن. ما گەپنى مەسىلەن. سىل ئۇنداق قوپال ئەمەس. ئاللا نېمە؟ سىللىقتۇر. يەنى مېھرىباندۇر دېگەن گەپ. مېھرىبان بولسا سىللىق بولىدۇ يەنى. يەنى ئاللا تائالا نېمىدۇر؟ سىللىقتۇر. يەنى سىللىق دەپ سۈپەتلىگىلى بولمايدۇ ئاللانى. يەنى مېھرىباندۇر دەيمىز. مېھرىباننىڭكى نېمىسى نەدىن كېلىدۇ؟ مېھرىباننىڭكى نېمىسى؟ ئۇنىڭكى لازىم بولۇپ كېلىدىغان نەرسە سىللىق. مېھرىبان كۆڭلىدە يۇمشاق ئۇ ئادەم سىللىق سىپايى بولىدۇ. جەزمەن ئاللا تائالا سىللىق سىپايىدۇر. ياخشى كۆرىدۇ ئاللا تائالا سىللىقلىقنى ئىشنىڭ ھەممىسىدە. ھەر قانداق ئىشنىڭ ئۆزىدە قوپاللىقنى، ئۇنداق ۋار-جۇر، جار-جۇر قىلىشنى ئاللا ياخشى كۆرمەيدۇ. ناھايىتى مېھرىبانلىق، سىللىق، يۇۋاش، ئىلمىي، مۇشۇنداق ئىشنى ئاللا ھەر قانداق ئىشتا نېمە قىلىدۇ؟ ياخشى كۆرىدۇ. دېگەندىن كېيىن، پەيغەمبەر ئەلەيھىسسالام دېگەندىن كېيىن، دېدىم مەن، ئەۋەلەم تەسمە ما قالۇ. ئۇنى دېگەن نەرسە ئاڭلىمىدىڭمۇ؟ دېسە، پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى، قەد قۇلتۇ ۋە ئەلەيكۇم. ۋە جەزمەن دېدىم مەن، ۋە ئەلەيكۇم دېدىم ئەمەسمۇ؟ سىلىگە بولسۇن دېدىم ئەمەسمۇ؟ يەنە بىر رىۋايەتتە، ۋە يوق، ئەلەيكۇم دېدىم ئەمەسمۇ؟ دەپتۇ. يەنى ئايال كىشى بولغاندىكىن چىدىماي، ئاشۇنداقچۇ دېگەن گېپىنى ئالدىراڭچىلىق قىلىپ. يەنە بىر رىۋايەتتە ئىمام بۇخارىينىڭكى ئۈچۈن بولغان يەنە بىر رىۋايەتتە دېدى ئايشە، جەزمەن يەھۇدىيلار پەيغەمبەر ئەلەيھىسسالام قېشىغا كەلدى. كېلىپ دېدىكى، ئەسسالام ئەلەيكە دېدى. دېگەن ۋاقىتتا پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى، ۋەئەلەيكۇم دەپتۇ. دېگەندىن كېيىن ئايشەم دەپتۇ، ما گەپنى ئاڭلاپ تۇرۇپمۇ. ئەسسالام ئەلەيكۇم ۋە لەئەنەكۇمۇللا ۋە غەزەبە ئەلەيكۇم دەپتۇ ئەمدى. سىلىگە ئۆلۈم بولسۇن، سىلىنى ئاللا تائالا لەنەت قىلسۇن. ئاللا تائالانىڭ غەزىپى سىلىگىچۇ بولسۇن دەپتۇ ئەمدى. ئۈچ قاتار دېگەندىن كېيىن، شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى، مەھلەن يا ئايشە. سەن ئالدىرىماڭ ئايشەم. نېمە بۇ ئىشتىك نېمە قىلىسىز؟ ئەلەيكە بىررىفق، ئۆزىڭىزگە لازىم تۇتۇڭ نېمىنى؟ يۇۋاش، يەنى سىللىقلىقنى. قوپاللىقنى ئەمەس، سىللىقنى ئۆزىڭىزگە نېمە تۇتۇڭ؟ مانا، لازىم تۇتۇڭ. ۋە ئىيياكە ۋەل ئۇنفى ۋەل پۇھش. ئۆزىڭىزگە سىز دىققەت قىلىڭ. يەنى ۋە ئىيياكە، يىراق تۇتۇڭ. نېمىنى؟ قوپاللىقنى، يەنى سەتلىكنى، قوپاللىقنى ۋە سەت ئىشنى. ناھايىتى سەت قىلىق، سەت سۆز، سەت ھەرىكەت، ھە، قوپاللىق، بۇنداق ئىشنى ئۆزىڭىزچە يىراق تۇتۇڭ. بۇ بولمايدۇ بۇ. ئۇنى ئاچچىقى كىرىپ، ئاچچىقىڭىز ۋار-ۋار قىلىپ، ۋاي لەنەت بولسۇن، غەزەپ بولسۇن دېسىڭىزچۇ بولمايدۇ، دېدى. دېگەندىكىن دېدى ئايشەم، ئەۋەلەم تەسمە ما قالۇ. مانا ئۇلار دېگەن نەرسىنى ئاڭلىمىدىڭمۇ يا رەسۇلاللا؟ دەپتۇ. دېگەندە پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى، ئەۋەلەم تەسمە ما قۇلتۇ. مەن دېگەن نەرسىنى ئاڭلىمىدىڭىزمۇ؟ رەت قىلدىم ئەمەسمۇ، ئۇلارغا مەن رەت قىلدىم ئەمەسمۇ، ۋەئەلەيكۇم دېدىم ئەمەسمۇ؟ ئانداق بولغاندىكىن ئىجابەت قىلىنىدۇ مەن ئۈچۈن ئۇلارنىڭكى دېگەن ئاشۇ گېپىدە ئۇلار ھەققىدە مېنىڭكى دۇئايىم ئاللا ئىجابەت قىلىدۇ. ۋەلىكىن ئۇلارنىڭكى ئۈچۈن مېنىڭ ھەققىدە قىلغان ئۇ دۇئانى ئاللا نېمە قىلمايدۇ، ئۇلارنىڭكى دۇئاسىنى ئىجابەتچۇ قىلمايدۇ. دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مانا مۇشۇنداقچۇ دېدى. ئەمدى يەنە بىر رىۋايەتتە ئىمام مۇسلىمنىڭكى پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى ئائىشەمگە، لا تەكۇنى پاھىشەتەن. سىز بولماڭ سىز، ئەي ئائىشەم، پاھىش، سەت گەپ قىلىدىغان، بۇزۇق ئۇنداق، قوپال ئۇنداق گەپ قىلىدىغان ئايالچۇ بولماڭ. ئۇنداق بولماڭ. ۋاي لەنەت قىلسۇن، ۋاي غەزەپ قىلسۇن ئاللا دەپ ئۇنداقچۇ قىلماڭ. چۈنكى ئاللا تائالا ياخشى كۆرمەيدۇ سەت گەپنى، بۇزۇق گەپنى ۋە تەپەھھۇشنى. يەنى زورمۇ زور، سۆزدە ئاشۇ ياخشى گەپنى، سەت گەپنى ئۆزى دېيىش ئارقىلىق مەن ئۇنى نېمە قىلىشنى، چىقىرىشنى. ئانداق بولغاندىكىن ئاللا بۇنى ياخشى كۆرمىگەندىكىن، سەت گەپنىڭكى ئۆزىنى، بۇزۇق گەپنىڭكى ئۆزىنى، بۇ ھەرىكەت ۋە قىلىقلارنىڭكى ئۆزىنى ئاللا ياخشى كۆرمىگەندىكىن، بۇنداقچۇ گەپ قىلماڭ. ئەي، ئۇلار ھەرقانچە دېسىمۇ، ئەسسالام ئەلەيكە دەپ، ئاللا سىلىگە، ئاللا نېمە، ئۆلۈم سىلىگە بولسا دەپ، ئاشۇنداق گەپ قىلسىمۇ، سىز ناھايىتى سىللىق، چىرايلىق، ئىلمىي، مۇشۇنداق گەپ قىلىپ شۇ جاۋاب بېرىڭ. ئۇنداق قوپاللىق قىلىپ، ئۇنداق ۋار-جۇر جارقىراپ، ئۇنداق مۇشۇ ئىشنى قىلماڭ، دەپ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا مۇشۇنداقچۇ دېگەنتى دەيدۇ. ئانداق بولغاندىكىن، ئەگەر مۇشۇنداق يەھۇدىي، ناسارا مۇشۇنداق بىزگە ئاشۇنداق سالام بېرىپ قالسا، بىزمۇ مۇشۇ شەكىلدە سالام بېرىپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە يا سالام بېرىپ، ئۇ چاغ گەپ قىلمىساق بولمايدۇ ئەمدى. ھازىرغۇ ئۇنداق بولمايدىغان ئىش بولدى، شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئاشۇنداق بولغاندىكىن. ئەمدى بىزمۇ ئاشۇنداق نېمە قىلىشىمىز كېرەك، دىققەتچۇ قىلىشىمىز كېرەك. ئۇسامە ئىبن زەيد رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى، شۇنداق دەپ جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئۆتتى بىر مەجلىس، بىر ئولتۇرىدىغان يەرنىڭ قېشىدىن ئۆتۈپ قالدىكى، بۇ يەردە ئارىلىشالغۇ مۇسۇلمانلار، مۇشرىكلاركى بۇتقا ئىبادەت قىلىدىغان، بۇتلارغا ئىبادەت قىلغان مۇشرىكلار ۋە يەھۇدىيلار باركەن. ھەم مۇسۇلمان، ھەم مۇشرىك، ھەم يەھۇدىي بىر ئارىلىشىپ ئولتۇرغان بىر يەردە پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆتۈپ كەپتۇ. ئۆتۈپ قالغاندا پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇلارغا نېمە قىلغانتى؟ سالامچۇ قىلغانتى دەيدۇ ئەمدى. ئەمدى بۇ يەردە نېمە ئۈچۈن مۇنداق بۇ يەردە كاپىرمۇ باركەن، مۇشرىك. ھەم ئۇ يەردە يەھۇدىيمۇ باركەن. ھەم مۇسۇلمانمۇ باركەن. پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ يەردە ئەسلى قائىدە بويىچە ئالدى سالام قىلىش كېرەك پەيغەمبەر بولغاندىكىن. لېكىن پەيغەمبەر ئەلەيھىسسالام يولدا كېتىپ بارغان بولغاندىكىن، ئاشۇنىڭغا ئاساسەن، مۇسۇلمانلارنى نىيەت قىلىپ، مۇسۇلمانلار جىقكەن ئۇ يەردە. يەنى ھېلىقى جىق بولغاندىكىن، شۇ ئېتىبار بىلەن، مۇسۇلمانلارنى كۆرسىتىپ، نېمە دېگەن ئۇ يەردە، ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللا دەپ سالام بېرىپ ئۆتكەن. بۇ يەردە نىيەت، گەپنىڭكى ئۆزى، مۇسۇلمانلارغا قارىتىلىدۇ. ئەمما، يەھۇدىي بىلەن مۇشرىكلارغا ئۇچۇ ئەمەس. ئۇ چاغنىڭ ئۆزى ئۈچۈن ئۇنىڭ قارىتىلمايدۇ. مانا مۇشۇنداق بولۇپ قالغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بىر ئىشلەۋاتقان يا بىر يەرنىڭ ئۆزىدە، مۇسۇلمانلار بار، مەسىلەن، ھازىرقى جەمئىيەت ئاشۇنداق بولۇپ كەتتىغۇ ئەمدى. يەھۇدىي، ناسارا، ھەتتا ئاتېئىست بىلەن بىللە ئىشلەيدىغان ئىشلارچۇ بار. بەزى يەرنىڭ ئۆزىدە. ئەگەر ئاشۇ يەرنىڭ ئۆزىدە سالام بېرىش كېلىپ قالسا، مۇسۇلمان بولۇپ قالغان بولسا، بىز مۇسۇلماننى دەپ سالام بېرىش، مانا ئاشۇ مۇسۇلماننى نىيەت قىلىپ سالام بەرسەك، ئۇ چاغنىڭ ئۆزىدە نېمە بولىدۇ؟ ئۇ دۇرۇسچۇ بولىدۇ. چۈنكى سالام بېرىش ناھايىتى نېمە ئۇ كاتتىچۇ ئىش ئەمدى. يەنە ئەبى سەئىد خۇدرى رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى. بۇ كىشى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن رىۋايەت قىلدى، دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئىيياكۇم ۋەل جۇلۇسە بىت تۇرۇقى. يىراق بولۇڭلار سىلەر ئولتۇرۇشتىن يوللاردا. يولنىڭكى تۆپىسىگە چىقىپ ئولتۇرۇشتىن، يولغا چىقىپ ئولتۇرۇشتىن شۇ يىراق بولۇڭ، ئۇ يەردە ئولتۇرماڭلار، دېدى. دېگەندىكى دېدىلەر ئۇلار، يا رەسۇلاللا، ما لەنا مىن مەجالىسىنا بۇددۇن نەتەھەددەسۇ فىھا. يا رەسۇلاللا، يوق، بىزنىڭكى ئولتۇرۇشىمىزلىرىدا ھېچقانداق بىر ئامالىمىز يوق. بۇت دېگەن بەتتە يەبۇتتۇ دەيدۇ، يەنى ئايرىۋەتتى دېگەن گەپ، ئايرىلىش يوق، يەنى ئامال يوق. بىزنىڭكى ئولتۇرۇشىمىزدا بىز ئامال يوق، بىز ئاشۇنداق كۆنۈپ قالغان. ئۇنچە بولمايدۇ ئولتۇرمىسا. مۇنداق يول تۆپىگە چىقىپ ئاشۇنداق ئولتۇرۇپ قالغان. ھازىرمۇ بارغۇ ئەمدى ئاشۇنداق ئەرەبلەرمۇ باركەن، ھازىر ئاشۇنداق قىلغان. دېگەندىن كېيىن ئاشۇنداق ئامالىمىز يوق. سۆزلىشىمىز بىز يولدا. يولدا ئولتۇرۇشۇپ، چاينى ئىككى تەرەپ مۇشۇنداق قىلىپ قويۇپ ئىچىشىپ، ئاشۇنداق سۆزلىشىپ بولغان پاراڭلىشىپ مۇشۇنداق ئولتۇرىمىز دەپتۇ. دېگەن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇ دېمەي، ئۇنداق قىلىشماڭلار دېمەستىن، پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە دەپتۇ؟ دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، قاچان ئۇنىمىساڭلار سىلەر ئولتۇرۇشقا، ئولتۇرمىساڭ بولمايدۇ دېسەڭلار، قەتئىي ئامالىمىز يوق دەۋاتساڭلار، پەقەت ئولتۇرۇشقا، بۇنىڭغا ئۇناپ قالساڭلار، ئۇ چاغدا يولنىڭ ھەققىنى بېرىڭلار. يولغا يولنىڭ ھەققى بار. ئۇ چاغ ئولتۇرغاندىكى يولنىڭ ھەققى بار سىلىنىڭ ئۈستىڭىزدە. ئۇنى بېرىڭلار دېدى. دېگەندىكى دېدىلەر ئۇلار، نېمە يولنىڭ ھەققى يا رەسۇلاللا؟ ئۇ يولنىڭ ھەققى بولامدۇ بىزنىڭ ئۈستىمىزدە دېگەن ۋاقتىمىز پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكى، يولنىڭ ھەققى بار. ئۇ قاۋۇ كۆزىڭىزنى يۇمىسىز. ئايال، ئاياللار يول بولغاندا ئاياللار يول، مۇشۇنداق قىز بالىلار ئۆتىدۇ. ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇلارغا قاراپ ئۇنداق نېمە قىلماي، ئۇلار ئۆتكەن ۋاقتىڭىزدا شەھۋەت كۆزى بىلەن قارىمايسىز. يامان مەقسەت، يامان نىيەتتىكى، مانا، كۆز بىلەن قارىماي، شەھۋەت، لەززەت ئېلىش مەقسىتىدىكى كۆز بىلەن قارىماي، كۆزىڭىزنى يىغىڭ. ئەمدى ئۇ مەقسەت قارىمىسا مەيلى ئەمدى. ئەمما ئۇ ئۆتۈپ، چىرايلىقكەن، مامانداقكەن دەپ ئولتۇرۇپ، ئۇنداق قارىسىڭىزچۇ بولمايدۇ. كۆزىڭىزنى يۇمىسىز. ئىككىنچىسى، ئازار بېرىشى يىغىلىسىز. يىغىلىسىز. يەنى ئازارچۇ بەرمەيسىز. ئۇ يەردە ئانداقكەن، مۇنداقكەن دەپ ئۇلىنى، غەيۋەت، شىكايەت يا قورقۇتۇپ مۇنداقنى قىلمايسىز. يەنە بىرسى ئاندىكى سالامچۇ رەت قىلىسىز. ئەمدى ئۆتكەن ئادەم سالام بەردى سىزگە. سالام بەرگەن، ۋەئەلەيكۇم ئەسسالام دەيسىز. ئۇنىڭدىن كېيىن يەنە بىرسى بۇيرۇش مەرۇپ ئىشقا. ئەمدى يولنىڭ ئۈستىدە كېتىپ قالغان ئادەم خاتا مۇنداق بىر ئىش قىلىپ قالغان بولسا، توغرا ئىش قىلىپ قىلسىز، ما ئىشىڭىز بولمىدى دەپ شۇ بۇيرۇيسىز. ۋە نەھىي ئىشتىن، مۇنكەر ئىشتىن نېمە قىلىسىز، ئۇنى توسىسىز. مانا مۇشۇ ھەقنى ئادا قىلسىڭىز، ئاندىن كېيىن يولنىڭ ئۈستىدە ئولتۇرۇڭ. بولمىسا نېمە قىلماڭ، ئولتۇرماڭ دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداقچۇ دېدى، دەيدۇ. مۇتتەپەقۇن ئەلەيھ. ئەبى ھۇرەيرىنىڭكى رىۋايىتىدە بار، پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن قىلغان، رىۋايەتتە مۇشۇ ۋەقەنىڭ ئۆزىدە دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، «ۋە ئىرشادۇس سەبىل» دەپتۇ. يەنى يولنىڭ ھەققى ئەنە يۇقىرىدا بولغاندەك، ئۇنىڭدىن باشقا يەنە بىر ھەققى بار. ئۇ قاۋۇ يولنى كۆرسىتىپ قويۇش. قاۋۇ، يولدا بىر ئادەم، مەسىلەن، بىر ئادەم ئۆيىنى تاپالماپتۇ يا بىر يەر بېرىش ئۇقمىغان بولسا، ئۇ سورىغان بولسا، شۇ سورىغان ئادەمنىڭكى ئۆزىگە ماڭىدىغان يولنى سىز بىلگەندىن كېيىن ئۇنى قىلىپ قويسىز، ئۇنى دەپ بەرسىز. مانا ما يەرگە مانداق ماڭىسىز، پالان ئۆي ما يەردە، ئا يەردە، ما يەردىچۇ دەپ بەرسىز. مانا بۇ دەپ بېرىشنىڭ ئۆزىنىمۇ، مانا بىر مۇئمىننىڭكى ئاشۇ ئۆتكەن ۋاقتىمىزدا يولنىڭ ئۈستىدىكى ئۆتكەن ئادەمنىڭ ھەققى مۇشۇ ئادەمچە بولۇپ قالىدۇ دەيدۇ. مانا بۇ ھەدىسنى ئەبۇ داۋۇد رىۋايەتچۇ قىلدى. يەنە ئۆمەر رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى. بۇ كىشى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن رىۋايەت قىلىدۇ. مۇشۇ قىسسىدە، يەنى مۇشۇ بولغان، ۋەقەنىڭ ئۆزىدە دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، «ۋە تەغەييەسۇل مەلھۇب ۋە تەھدۇل دال» دەپتۇ. «ۋە تۇغىسۇل مەلھۇب.» يولدىن ئۆتكەن ۋاقتىمىزدا ئەگەر ئولتۇرمىساق بولمايدۇ دېسەڭلار، يۇقىرىقىدىن باشقا قانداق قىلىسىلەر؟ مانا ياردەم قىلىسىلەر مەلھۇبقا. ئېھتىياجى بار، موھتاج، كەمبەغەل، نامرات ئادەملەر ئايەردە ئۆتۈپ قالغان بولسا، شۇ يەرنىڭ يانلىرىڭدىن ئۇ چاغنىڭ ئۆزىدە سىلەر ئۇلارغا نېمە قىلىسىلەر؟ ياردەمچۇ قىلىسىلەر. ئۇنىڭكى نېمە دېگەن بولسا، ئۇنىڭ ۋايىغا يېتىپ، شۇ ئۈچۈن ياردەمچۇ قىلىسىلەر. ۋە تەھدۇد دال. ئېزىپ قالغان بولسا، ئېزىپ قالغان ئادەمنىڭكى ئۆزىنى ھىدايەتچۇ قىلىسىلەر. يەنى توغرا يولغا نېمە قىلسا، باشلاپ قويسىلەر. قاراپ قالسا، بىر ئادەم ئۆتۈپ كېتىپتۇ. بۇ ئادەم باشقا يەرگە ماڭماقچى ئىدى، ئۇقۇپسىلەر. ئۇ چاغدا گەپ قىلماي، سۈكۈت تۇرماي، ۋاي، سىلەر ئېزىپ كېتىپلا، ئۇ يول دېگەن ماۋۇ، ئا يول دېگەن ئاۋۇ، پالان ئادەم ئۆيى ما يەردە، پوكۇنى دەپ مۇشتاق قىلىسىلەر. مۇشۇ ئىشنى قىلالىساڭلار، سىلىنىڭكى ئولتۇرۇشۇڭلار بولىدۇ، بۇ سىلىنىڭكى يولنىڭكى، سىلىنىڭ ئۈستۈڭدىكى ھەققى شۇ، بۇ. شۇ، ئولتۇرغاندىكى، يولنىڭ ئۈستىدە، يولنىڭ ھەققىنى مۇشتاق بەرسەڭلار، ئاندىن ئولتۇرساڭلار بولىدۇ. بولمىسىچۇ بولمايدۇ، دېدى، دەيدۇ. ئانداق بولغاندىكىن، بىزنىڭكى ئىسلام دىنىمىزدىكى مۇسۇلمانلارنىڭ ئەخلاقىچۇ مانا مۇشۇ. بىر ئادەم مۇشۇنداق ئۆي سورىسا، بىر ئادەم ئۆي سورىسا ياكى يول سورىسا، يا بىر نەرسە سورىسا، يا ئېھتىياج بولۇپ قالسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا مۇشۇنداق دەپ بېرىش ۋە ياردەم قىلىش بىزنىڭكى ئەسلى ئىسلام دىنىمىزدا مۇسۇلمانلارنىڭكى ئوتتۇرىغا قويغان نېمە بۇ؟ ئەخلاقى. ئەنە مۇسۇلمانلار بار يەرنىڭكى ئۆزىدە مانا بىر ئادەمنىڭ يولىنى، بىر ئادەم ئۆيىنى يا بىر ئادەم بىر نەرسە سورىسا، ھەممە ئادەم دەپ بېرىدۇ. ئەمما كاپىرلارچۇ ھېچ دەپ بەرمەيدۇ. بۇ دەپ بەرمەسلىك، ئۇقماسلىق، ئۇقسىمۇ دەپ بەرمەسلىك، ئۆزى كاپىرنىڭكى نېمىسى ئۇ؟ مانا خىتاي كاپىرلىرىنىڭ قىلىقى. بىز ئۇنداق بىر قىلىقنى دەپ، ئۇنداق دەپ بەرمەيدىغان ئىشنى شۇ قىلىشقىچە بولمايدۇ. بىزنىڭكى ئىمانىمىز ۋە بىزنىڭكى ئىسلامىمىزغا نېمە بۇ؟ بىر زىت ئۇ. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.